أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التكبير أيام منى وإذا غدا إلى عرفة. مانا بۇ تەكبىر ئېيتىشنىڭكى بابىدۇر. مىنا كۈنلىرى. ۋە قاچانكى بارسا ئۇ ئادەم ئەرپاتتا، يەنى ئەرپاتقا، يەنى ئەرپاتقا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا تەكبىر ئېيتىشنىڭكى ھۆكمى ۋە شەكلىنىڭكى نېمىسىدۇر ئۇ، مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا ئەييامۇل ئەشر، يەنى زىلھىججە ئايىنىڭكى 10-كۈنىنىڭكى قانداق ئەۋزەل ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە، مانا ئالدىنقى پەسىلدە شۇنىڭ ئۈستىدە توختالدۇق. زىلھىججە ئايىنىڭكى 1-كۈندىن، يەنى 10-كۈنگىچە بولغان ئارىلىقتا قانداق پەزىلەتلىك مانا ئىشلار باركەن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرۇلۇق مانا نېمە دېدى؟ بۇنىڭكى ئۈستىدە ۋە ئۇنىڭدىن باشقا ئالدىنقى بابلارنىڭكى ئۆزىدە مانا بايرام نامىزى قانداق بايرام دېگەن مەزمۇننىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى بايرام نامىزى دېگەن ئىككى، مۇسۇلمانلار، يەنى ئىمام بۇخارىينىڭكى دېگىشىگە ئاساسەن، يەنى ئىككى بايرامنىڭكى سۈننەت ئىكەنلىكى كىمگە؟ ئەھلى ئىسلامغا. يەنى مۇسۇلمان بولغان خەلقنىڭكى، مانا بۇ مۇسۇلمان بولغان خەلق ئۈچۈن ئىسلام دىنى يول قويغان بايرام ئىككى دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئىسىمچۇ، بابچۇ قويغان. شۇنىڭغا ئاساسەن بىر قانچە ھەدىسنى نېمە قىلدى، كەلتۈردى. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى بايرامنىڭكى بىرسى قۇربان بايرىمى بار ئەمدى. قۇربان بايرىمىدا مانا يۇقىرىدىكى ئاشۇ ئىشنى قاندىن باشقا چىرايلىق كىيىم كىيىپ ۋە ئۇنىڭدىن باشقا نامازنى مانا ئوقۇپ، خۇتبىنى نامازدىن كېيىن، نامازنىڭكى ئۆزىنى خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇپ، تەكبىرسىز، ئەزانسىز ئوقۇيمىز ئەمدى. ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا يەنە ئۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە بولۇپمۇ ئەييامۇت تەشرىق دەيدىغان، يەنى ئەييامۇ مىنا دەيدىغان بىر كۈن بار. ئۇ كۈن قاۋۇ؟ مىنانىڭكى كۈنلىرى دېگەن، يەنى مىنا، ئەسلى ئەمنا يۇمنى ئىمنائەن دېگەن ئېقىتتى، يەنى قان ئېقىتتى دېگەن گەپ. يەنى قان ئېقىتىدىغان بىر كۈن بار. يەنى قان ئېقىتىدىغان بىر جاي، يەنى ماكان بار. ئۇ قاۋۇ؟ مانا ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ مەككىنىڭكى مەلۇم بىر ئورنى بار، مۇشۇنداق ھالقىلىق بەكىتكەن، ئۇ يەردە چېگرا بار. شۇنىڭكى ئىچىدە ھەج پائالىيىتى قىلغان ئادەملەرنىڭكى شۇ قۇربانلىقنى ئاشۇ يەردە قىلمىسىچۇ بولمايدۇ ئەمدى. بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ قۇربانلىق قىلىش بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئەييامۇل مىنا دېگەن، مىنانىڭكى ئىچىدە، دائىرىسىنىڭكى ئىچىدە، مانا شۇ ھەج تۈگىگەن قەدەر، يەنى ئۈچ كېچە تۇرۇشنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ ئۇ يەردە؟ ۋاجىپچۇ بولىدۇ. يەنى ئىككى كېچە يېتىش ئۇ يەردە ۋاجىپ، ئۈچىنچى كېچىنىڭكى ئۆزى ئۇ ناھايىتى ياخشى. بۇ ئىنشائاللا كىتابۇل ھەجدە كېلىدۇ. مانا ھەج قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ يېتىشنىڭ ئۆزى ۋاجىپ. ھەج قىلغان ئادەمنى مۇشۇ ئىشنى قىلىدۇ. ئەمما ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن، شۇنىڭدەك ھەممىسىگە بۇ يەردە دەيدۇ. ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن بۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە، بۇ ھېلىقى ئەييامۇت تەشرىقمۇ دەيدۇ ھەم، مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە تەكبىر ئېيتىش بار. بۇ تەكبىر ئېيتىشنىڭكى ئۆزىنى، مانا بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ بۇ ئادەت، بۇ ئادەتچۇ بوپ كەلگەن. بوپ كەلگەندىن كېيىن، ئىسلام دىنىمىز بارلىققا كەلگەندىن كېيىن، يەنى بۇنى شۇنىڭغا ئاساسەن پەقەت شۇ قۇربانلىق قىلىپ، ئۇلارمۇ مانا پەقەت ئاللا ئۈچۈن قۇربانلىق قىلدۇق دەيدىغان ۋە ئۆزىنىڭكى شىرك ئېتىقادىغا ئاساسەن ئاشتاقچۇ قىلاتتى. بۇنىڭغا ئاساسەن، مانا ئىسلام دىنىمىز شۇ مىنا كۈنىنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزىدە مانا تەكبىر ئېيتىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى ۋاجىپچۇ قىلدى. ۋاجىپ قىلغان بولغاندىن كېيىن، مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە شۇ تەكبىرنى ئېيتىشنىڭكى ئۆزى نېمە؟ مانا ۋاجىپمۇ؟ قا تەكبىرنى ئېيتىمىز. بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە دەيدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا دېيىلىدۇ. ئەمدى ۋە قاچانكى ماڭسا ئۇ ئادەم ئەرپاتقا، يەنى ئەرپاتقا ماڭسىكى، يەنى زىلھىججىنىڭكى 9-كۈنى. 9-كۈنى ئەرپاتقا ماڭىدىغان گەپ. 8-كۈنى يەنە مىناغا چىقىپ، ئۇ يەردە بىر كەچ قونۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى ئەرپاتقا ماڭىدىغان گەپ. بۇ 9-كۈنى. يەنى 9-كۈنىگە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ تەكبىرچۇ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئېيتىمىز. تەكبىرچۇ ئېيتىمىز. ئەمما شۇ كۈنى بىز بۇ يەردە ھەج قىلمىغان ئادەملەر بۇ تەكبىر ئېيتىمىز. ئەمما ھەج قىلغان ئادەملەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مانا تەلبىيە دېگەن ئاش ئېھرامنى، بايا ئېھرامنى كىيگەندىن تارتىپ، مۇشۇ، شەيتانغا، بىرىنچى شەيتان تاش ئاتقانغا قەدەر ئۇ نېمە قىلىمىز؟ تەلبىيەنى شۇ ئېيتىپ تۇرىمىز. ئەر، ئايال، مەيلى چوڭ، ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە. ماۋۇ ئەمدى ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن مانا مىنا كۈنلىرىنىڭكى ئۆزى. شۇنىڭدەك، يەنى توققۇزىنچى كۈندىن باشلاپ مانا تەكبىرچۇ نېمە قىلىمىز؟ ئېيتىمىز. ئەمدى بۇ تەكبىرنىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىچۇ دېيىش كېرەك. بىكار تۇرماي تەكبىر ئېيتىپ تۇرۇش كېرەك دەيدۇ. بەزەنلەر مەيلى پەرز بولسۇن، مەيلى ۋاجىپ بولسۇن، ھەر نامازنىڭكى ئاخىرىدا بۇنىچۇ دېيىش كېرەك دەيدۇ. يەنە بەزەنلەر پەقەت پەرز نامازدىن كېيىن دېيىلىدۇ. يەنە بەزەنلەر پەرز نامازدىن كەينىدە دېيىلىدۇ، ئەمما ئۇ پەرز نامازنىڭ ئۆزى جامائەت بىلەن ئوقۇغان بولسا، جامائەت بىلەن ئوقۇش مۇستەھەب، ۋاجىپ بولغان، مانا مۇشۇ ئادەملەرنىڭ گەدىنىگە بۇ نېمە ئۇ؟ شۇ تەكبىرنى ئوقۇش ۋاجىپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەرگە نىسبەتەن مانا مۇساپىر ئاياللارغا ۋاجىپچۇ ئەمەس. يالغۇز ناماز ئوقۇغان ئادەملەرنىڭكى ئۈستىگە نېمە ئەمەس؟ ھەر پەرز نامازدىن كېيىن ۋاجىپ ئەمەس دەيدۇ. بۇ ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭ نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. كۆز قارىشى بولغاندىن كېيىن، مانا بىز بۇنى دەيمىز، ئۇنى ۋاجىپ دەيمىز. ئەگەر بىر ئادەمنىڭكى ئۆزى مانا جامائەت بىلەن ئوقۇمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يالغۇز ئوقۇپ قالغان بولسا، ئوقۇش ۋاجىپ ئەمەس. ئەمما ۋاجىپ ئەمەس دېگەنلىكتىن ئوقۇماڭ دېمەكچى ئەمەس. يەنى گۇناھكار بولمايدۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇسا نېمە بولىدۇ؟ ناھايىتىچۇ ياخشى بولىدۇ. ناھايىتى ياخشى بولىدۇ. بەزى ئالىملارنىڭ دېيىشىگە ئاساسەن، ھەم ھەدىسىمۇ، بۇنىڭغا ئاساسەن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ، ھەر پەرز نامازنىڭكى ئارقىسىدا جامائەت بىلەن ئوقۇغان، مەسچىتكە چىقىپ جامائەت بىلەن ئوقۇغان نامازنىڭ كەينىدە مۇقىم بولغان ئادەملەرنىڭ كەينىگە ئىمام بىلەن ناماز ئوقۇغان ئادەمنىڭ كەينىگە، بىللە ئوقۇش نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز نامازنىڭ ئارقىسىدىلا ئوقۇشچۇ ۋاجىپ بولغان بولىدۇ. ئەمدى بۇ تەكبىرنىڭ ئۆزى قايسى كۈنى باشلايمىز؟ قايسى ۋاقىتتا باشلايمىز دېسە، بۇنىڭدا ناھايىتى جىق ئىختىلاپ بار. بەزىلەر شۇ ئەرىپاتنىڭكى ئەتىگەندىن تارتىپ باشلاپ، بايرامنىڭكى بىرىنچى كۈنى بولغان ئەسىرگىچە تۈگەيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر توققۇزىنچى كۈنى شۇ ئەرىپاتنىڭكى ئاشۇ نامازشەمدىن باشلاپ دەيدۇ. يەنە بەزىلەر 10-كۈننىڭكى ئاشۇ بامداتتا يېنىپ يا پېشىندە يېنىپ، ئاشۇ تۆتىنچى كۈنى ئەسىرگىچىلىك دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئېتىقادچۇ بار. بىز بۇنىڭغا ئاساسەن ھەنىپىي مەزھەپتىكىلەر مانا توققۇزىنچى كۈنى بامداتتىن باشلاپ، مانا ئىمام ئەزەمنىڭكى ئاشۇ 10-كۈننىڭكى ئۆزىدە ئەسىردە تۈگەيدۇ دېسىمۇ، مانا ئىمامەين، ئىمام ئەبى يۈسۈپ، ئىمام مۇھەممەد ۋە ئۇنىڭدىن باشقا ئالىملارنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، مانا ئىمام ئەھمەد قاتارلىق، ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، مانا بايرامنىڭكى تۆتىنچى كۈنى، يەنى بايرامنىڭ بىرىنچى كۈنى، ئۇ بىر، يەنى ئۇنى ھېسابلىما، ئەييامۇ تەشرىق دېگەن، ئۇنىڭدىن كېيىنكى ئۈچ كۈن بار. بايرامنىڭكى بىرىنچى كۈنى دەيمىز بىز ئەمدى. ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى. تۆتىنچى كۈنى ناماز كەلگۈچىلىك نېمە قىلىمىز بۇنى؟ ئوقۇيمىز. ھەر پەرز نامازنىڭ ئارقىسىدا جامائەت بىلەن ئوقۇغان، بۇنىڭ ئارقىسىدا نېمە قىلىمىز؟ ئۇنى ئوقۇيمىز دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى بۇ يەردە تەكبىرنىڭكى شەكلى. يەنى تەكبىرنىڭكى سىيغىسى دېمە. تەكبىرنىڭكى سىيغىسى دېگەن قاۋۇ مانا ھازىر مانا دېيىلىدۇ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللا، ۋاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمد. بۇ ئاساسەن بۇ سىيغا. بۇنىڭدىن باشقا، يەنى ئاللانىڭكى تەكبىر دېگەن، يەنى بۈيۈكلۈكىنى بىلدۈرىدىغان، ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان لەپزى. شۇنى قىلىش دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن، بۇنىڭدىن باشقا يەنە رىۋايەتلەر بار. بۇنىڭدىن باشقا سەل سىيغا ئوخشىمايدىغان، ئاللاھۇ ئەكبەر كەبىرا، ۋەلھەمدۇلىللاھى بۇكرەتەن ۋە ئەسىلا دەيدىغان مۇشۇنداق بىر سىيغىلار بار. ئۇنى ئوقۇساقمۇ، ئەگەر ئۇنى بىلىپ قالساق، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بىلگەن بولساق، ئۇ چاغدا بۇنى ئوقۇساق، ئۇ تېخىمۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇمۇچۇ ياخشى بولغان بولىدۇ. ئۇمۇ ياخشى. ئەڭ ئەپزىلى ماۋۇچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇ سىيغىنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ بەش كۈن، دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دا ئوقۇيمىز ئەمدى. ۋە بىرتى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ تەكبىر ئېيتتى، ئۆزىنىڭكى گۇمبازىدا، مىنادىكى گۇمبازىچۇ تەكبىر ئېيتتى. تەكبىر ئېيتقاندىن كېيىن، مانا ئاڭلايتتى بۇ تەكبىرنى مەسچىت خەلقى، مەسچىت ئەھلى نېمە قىلدى؟ مەسچىت تۇرۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ گۇمبازنىڭ ئىچىدە ئېيتقان، نېمە تەكبىرنى ئاڭلاپ، بۇلىمۇ نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بولغان ۋاقتى ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ ئەمىر بولغان بولىدۇ. ئەمىر مۇشۇنداق نېمە بەردى، بۇنى باشلاپ بەردى. قالغان جامائەت مۇشۇنداقچە ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن مەيلى ئۇ ئەمىر بولغان ئادەم، مەيلى سەپەردە بولسۇن، مەيلى ھەزەردە بولسۇن، نەدىلا بولسۇن، ما ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە ئوقۇيتتى. بۇ نامازنىڭ كەينى دېگەن گەپچۇ يوقتى. ھەر قانداق ۋاقىت بىكار تۇرماي، يەنى ھەجنىڭكى نېمىسى بۇ. مانا ئۇشتاقچۇ ئۇنىم قىلغان گەپ، ئوقۇپتۇچۇ تۇرىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئەسلى ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى، بىز بۇ يەردىكى، مىنادا بولغاندىن كېيىن، ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى لەببەيكىنى ئوقۇش كېرەك. بۇ ئەسلى ئوقۇش كېرەكتى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا تەكبىر ئېيتتى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، تەكبىرنىڭكى شۇ لەببەيكىنىڭكى ئارىلىقىدا تەكبىرمۇچۇ ئېيتتى. تەكبىر ئېيتقاندىن كېيىن بۇ تەكبىرنىڭ ئۆزى پەقەت ھەج قىلمىغان ئادەم خاس ئەمەس، ھەم ھەج قىلغان ئادەممۇ تەلبىيەنىڭكى ئارىلىقىدا تەكبىرنى ئېيتسا نېمە قىلىدىكەن؟ ئۇ بولىدىكەن دېمەكچى ئەمدى. ۋە تەكبىر ئېيتتى بازار خەلقىمۇ، ھەتتاكى مانا تەۋرەپ كېتىتتى، مانا مىنا تەكبىردىن. مىنانىڭ ئۆزى ئاشۇ ھەممىسى گۈر، گۈر ئاۋازدا شۇ تەكبىر ئېيتىپ، ئاشۇ مىنانىڭ ئۆزى مىدىراپ كېتىتتى، تەۋرەپ. ئىرتەججە، يەرتەججۇ دېگەن مەنىنىڭ ئۆزى ھەرەكە، يەنى تەھەررەكە، يەتەھەررەكۇ مەنىدە. يەنى ئىرتەججە دېگەن تەھرىك، يەنى مىنانىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇ چاغدا مىدىرىتىۋاتىدۇ. جاراڭ، جاراڭ، جاراڭ مۇشتاق نېمە قىلىۋاتىدۇ؟ تەۋرەپ كېتىتتى ئاۋاز جەھەتتە دەيدۇ. يەنى تەكبىر ئېيتقان ۋاقىتتا مۇشتاقچۇ ئوقۇشچۇ كېرەك. بۇ نېمە ئۈچۈن ئوقۇلىدۇ؟ چۈنكى مانا ھەممە جامائەت بولۇپ، بىرلىك بولۇپ، مۇشۇنداق ئوخشاش بىر شەكىلدە ئېيتقان ۋاقتى ئۆزىدە تەكبىرنىڭكى ئۆزىنى پۈتۈن مەخلۇقاتلار، يەنى ئاڭلىغان مەخلۇقاتلارنىڭكى ھەممىسى دېگەندەك بۇ يەردە ئاللانىڭكى ئىسمىسىنىڭكى ئالىي ۋە دېيىلگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ شاھىت بولىدۇ. بۇ ئاللانىڭكى ئەزىمەت ۋە كاتتا ئىكەنلىكىنى نېمە قىلغان گەپ، بىلدۈرىدىغان گەپ. شۇڭا مۇشۇنداقچۇ ئوقۇيدۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما تەكبىر ئېيتتى مىنادا شۇ كۈنلەردە. يەنى تەكبىر ئېيتتى. ۋە نامازلارنىڭ ئارقىسىدا. نامازلارنىڭ ئارقىسىدا دەيدۇ. نامازلار دېگەندىن كېيىن سالاۋات دېگەن جەمئىي. مەيلى پەرز بولسۇن، مەيلى سۈننەت بولسۇن دېگەن گەپچۇ بۇ يەردە چىقىدۇ. ئەمدى مانا مۇشۇنداق ساھابىلەر رىۋايەت قىلغان مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن، مەيلى پەرز بولسۇن، مەيلى سۈننەت بولسۇن، ھەممە نامازنىڭ ئارقىدا ئوقۇيمىز دېگەنلىرىنىڭكى نېمىسى بۇ گېپى مۇشۇنىڭغا ئاساسلىنىدۇ. ۋە ئۆزىنىڭكى كۆرپىسىنىڭ ئۈستىدە ۋە ئۆزىنىڭكى چېدىرىدىكى ۋاقىتتا ۋە ئۆزىنىڭكى تۇرىدىغان، ماڭىدىغان، مانا ۋاقىتلاردا شۇ كۈنلەردە ھەممىسىدە مەيلى ماڭسۇن، ئۇخلىسۇن، تۇرسۇن، قوپسۇن، بىكار تۇرماي مۇشۇنداق تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ ئەمدى. ۋە بىرتى مەيمۇنە تەكبىر ئېيتتى نەھر كۈنى. مەيمۇنە كىم؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى بولغان مەيمۇنە دېگەن مۇشۇ ئايالنىڭكى ئۆزىمۇ مانا نەھر كۈنىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بۇ ئايال تەكبىرچۇ ئېيتتى. يەنى دېمەك، تەكبىر ئېيتىشنىڭ ئۆزى ئەرلەرگە خاس ئەمەس، ئاياللارمۇ نېمە قىلىدۇ؟ تەكبىرچۇ ئېيتىدۇ. ئەمدى مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى تەكبىر ئېيتتى دېگەننىڭ ئۆزى بۇ رىۋايەتنى ئەر كىشىلەرچۇ قىلىۋاتىدۇ. ئەر كىشىلەرچۇ قىلىۋاتىدۇ. قىلىۋاتقاندىكىن يەنى دېمەك، ئاياللارنىڭكى مانا ياخشى بىر نىيەتتە، مانا توغرا بىر ئىشنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئىلىم ئوقۇش ياكى يەتكۈزۈش، ئۆگىتىش، تەبلىغ قىلىش دېگەنلىدەك، قۇرئان ئوقۇش دېگەنلىدەك خالىس نىيەت بىلەن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللارنىڭ ئاۋازى نېمە ئەمەس؟ ئۆرەتچۇ ئەمەس. ئەمما ئۆرەت دېگەنلىكنىڭ ئۆزى نەگە قارىتىلغان؟ يەنى ئاياللارنىڭكى، ئاياللار ئۆزى يامان مەقسەتتە، يامان نىيەتتە ئەر كىشىلەرنىڭكى، مانا، قەلبىنى ئۆزىگە مايىل قىلىش ئۈچۈن، ئۆزىنىڭكى كىم ئىكەنلىكىنى، مانا، بىلدۈرۈش ئۈچۈن، مانا، مۇشۇ لەززەت، يەنى ھاسىل قىلىش ئۈچۈن، ئەرلەرنىڭ قەلبىنى مايىل قىلىش ئۈچۈن، مۇنداق بىر شەھۋەتپەرەسلىك قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چاغدا ئۆرەتكى، بۇنداق چاغنىڭ ئۆزىدە ئۇ گەپنى ئاۋازى چىقىرىپ ياكى ناخشا بىر نەرسە كېرەكنى ئېيتىش ئۈچۈن ئۆزىچۇ بولمايدۇ ئەمدى. ۋە بىرتىلەر ئاياللار. ئەمدى كۇننا دېگەن گەپ ھەممىمىزگە مەلۇم. كانا، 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 كانۇ، كانت، كانتا، كۇننا. كۇننا بولغاندىن كېيىن ھەممىمىزگە مەلۇم، كانىنىڭكى تەھتىدە زىمىر مۇستەتىر بار. بۇ زىمىر مۇستەتىر كۇننا دېگەن ۋاقىتتا بولدى ئۇلار دېگەن بولىدۇ. ئەمدى ئەنناس، ئەننىساۇ دېگەن گەپ بولدى بۇ يەردە. يەنى پائىلنىڭ ئۆزى زاھىر بولدى، ئەسلى مۇستەتىردى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ گەپنىڭكى ئۆزى كۇننا دەپ كەلگەن بولسا، ئۇنىڭ ئاخىرىدا مۇشۇنداق زىمىر كەلدى، زىمىر ئىسىم زاھىر كەلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ئۇ دۇرۇس، نەھۋىي قائىدىسىگە ئاساسەن. مەسىلەن، ئەكەلۇنىل بەراغىسۇ دەيدىغان مەشھۇر بىر نېمە بار، يەنى تەمسىل بار، شۇنى مىسال كەلتۈرىدۇ. يەنى يېدى بۈركۈتلەر مېنى دېگەن يەرنىڭ ئۆزىگە پائىل ئايرىپ ئەكەلۇنى دەپ زېمىر بار، ئەمما ئەل بەراغىس دېگەن بۇ زېمىر پائىلنى بۇ يەردە ئىسىم زاھىر شۇ كەلتۈرىدۇ. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ يەردە بەدەل. ئەسلى ئىسىمنىڭكى ئۆزىنىڭكى يەنى پائىلى زېمىر مۇستەتىر. ئايەتتىكى ئەنناس ياكى ئەل بەراغىس، ئەل نىسا دېگەن گەپ. ئايەتتىكى زېمىرنىڭكى كىم ئىكەنلىكىنى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى دەپ نېمە قىلىمىز؟ بۇ چاغدا چۈشىنىمىز. ۋە بولغان ئىدى، ئاياللار تەكبىر ئېيتتى. مانا، ئابان ئىبن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئارقىسىچۇ تەكبىر ئېيتتى تەشرىق كۈنلەردە. ئاياللارمۇ نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن تەكبىر ئېيتتى. تەشرىق كۈنلەر ئەر كىشىلەر بىلەن مەسچىتلەردە، مەسچىتتە نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ. يەنى دېمەك، ئاياللارنىڭكى ئۇ ۋاقىت ئۆزىدە مەسچىت چىقىدۇ ئەمدى. ئۇ سائادەت زامان دەپ ئاتىلىدۇ، سەلەپلەرنىڭكى زامانى دەپ. مانا مۇشۇ ۋاقتىمىزدا ئەر-ئايال ھەممىسى مەسچىتكە چىقىپ، مانا تەكبىرنىڭ ئۆزىمۇ ئاياللار ئەرلەرنىڭكى ئارقىسىدا تۇرۇپ، مۇشۇنداق ئاۋازىنى چىقىرىپ، مۇشۇنداق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. ئۇ چاغدا ھېچقانداق بىر خاتا ئىشلار ئاساسىچۇ بولمايتتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىكى زامانلار بۇزۇلۇپ كەتتى دەپ، بۇنىڭغا قارىتا مۇشۇ زىنادىن ئىبارەت بولغان بۇ ھارامغا مانا سەۋەب بولىدىغان ئىشلار بار. ئۇ قاۋۇم ئاياللارنىڭ تولا ۋاقىتنىڭ ئۆزى سىرتقا چىقىشى، ئەرلەر بىلەن ئارىلىشىشى، ئاۋازىنى چىقىرىشى، كۆرۈنۈشى دېگەنلىدەك. مانا بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز سەددۇ زەرىئە شەكلىدە، ئاندىن كېيىن ئاياللارنىڭكى سىرتقا مانا زۆرۈرىيەتسىز چىقىشچۇ بولمايدۇ. شۇنىڭ قاتارىدا مەسچىت چىقىشقا بولمايدۇ. بولۇپمۇ ياش قىز بالىلار، مانا بۇلاغا يەتكەن قىز بالىلار، مانا ياش قۇرامىغا يەتكەن قىز بالىلارنىڭ چىقىشلىقى ئۆزى بۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما ياشىنىپ قالغان ئاياللار بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەسىلەن، نامازشام يا خۇپتەن يا بامداتقا چىقسا بولىدۇ. شۇنىڭدەك، مانا پېشىن ۋە ئەسىرگە چىقسىمۇ، مانا بولىدۇ. مانا ياشىنىپ قالغان، ياش چوڭىيىپ قالغان ئاياللار دەپ، مۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى قارايدىغان گەپ. ئەمدى بۇلارنىڭكى زامانىدا، بولۇپمۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەن بۇ ئادەمنىڭكى زامانىدا خۇلەپائى خامىس راشىدىننىڭ قاتارى ھېسابلىنىدۇ. مانا مۇشۇ ئادەمنىمۇ مانا شۇ خەلىپىنىڭ قاتارى ھېسابلايدىغان گەپ. ھەم ئوسمان ئاپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى بولغان ئاباننىڭكى ئارقىدا ناماز ئوقۇيدىغان گەپ. بۇ سەلەپ زامانى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنداق ئىش ئاساسىچۇ بولمايتتى ئەمدى بۇ ھېلىقى مۇنداق نېمە قىلىدىغان ئىش. بۇ چاغدا ئۇ چاغدا بولاتتى. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزى شۇ بولغاندىكىن، يەنى دېمەك، ئاياللارنىڭكى ئۆزىمۇ مانا تەكبىر ئېيتىپ ئاۋاز چىقارسا، شۇ چاغدا نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. ئۇنداق بولغاندىكىن شۇنداق بىر ھالەت بولغان بولسا، شۇنداق بىر ھالەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تەكبىرنى ئاشتاق ئېيتسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما كېيىنكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە بۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى، پىتنە-پاسات جىق بولۇپ كەتتى، يەنە بۇ دۇرۇس بولدى دەپ بۇنى قىلىپ بەرگەن بىلەن، ئۇ چاغدا بولىدىكەن دەپ تېخىمۇ ئۇنى، بىر نېمە قىلغىلى بولمىغاندىكىن دەپ، توختاتقىلى بولمىغاندىكىن دەپ، بۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك بىن ئەنەس. دېدى مالىك، ھەدىس بايان قىلىپ ماڭا مۇھەممەد بىن ئەبى بەكرى سەقەپى. دېدى، بۇ مۇھەممەد، سورىدىم مەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋاھالۇكى، بىز مانا ماڭغۇچى ئىدۇق، مىنادىن ئەرەپاتقا قاراپچۇ مېڭىۋاتىدۇق. مىنادىن ئەرەپات تەرەپكە قاراپ نېمە قىلىۋاتىدۇق؟ مېڭىۋاتىدۇق. بۇ مىنادىن ئەرەپات تەرەپكە ماڭىدىغان كۈن قانچىنچى كۈن؟ توققۇزىنچى، نېمە، سەككىزىنچى كۈنى. سەككىزىنچى كۈنى شۇ ھاجىنىڭ ئۆزى شۇ ھەجگە، ھېلىقى، مەككىنىڭ ئۆزىدە چۈشكەن شۇ ئورۇندىن سەككىزىنچى كۈنى ئەتىگەندە بامداتنى ئوقۇپلا مىناغا ماڭىدۇ. مىناغا مېڭىپ، بۇ يەردە بىر كەچ قونۇپ، بامداتنى ئوقۇپ، ئاندىكى توققۇزىنچى كۈنى بولىدۇ. توققۇزىنچى كۈنى ئاندىكى ئەرەپات تەرەپكە قاراپ ماڭىدۇ. مانا مۇشۇ دېمەكچى ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ توققۇزىنچى كۈننىڭكى ئىشى. مانا سورىدىم مەن ئەنەستىن شۇ ئەرەپاتقا يېتىپ بېرىپ، يەنى مىنادىن، يەنى توققۇزىنچى كۈنى تەلبىيەنى سورىدىم. تەلبىيە ئېيتىمىزمۇ قانداق، بۇنىڭ ھۆكمى قانداق؟ دەپ مۇشۇنداقچۇ سورىدىم. سوراپ نېمە دېدىم؟ قانداق بېرىتىڭلار، قىلىتىڭلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بۇ تەلبىيە ئېيتىشنىڭكى ئۆزىنى سىلەر قانداق قىلىتىڭلار دېسەم، دېدى. بۇ ھېلىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بېرىتى تەلبىيە ئېيتىدىغانلار، مەن تەلبىيە ئېيتىشى تەلبىيە ئېيتىدىغانلار. ئۇنىڭغا ئىنكار قىلمايدۇ. ۋاي، بۇ قانداق گەپ، بۇ تەكبىر، تەلبىيە ئېيتساڭ بولمايدۇ. ئۇنىڭ ئورنىغا تەكبىر ئېيت دېمەيتتى. ۋە يەنە تەكبىر ئېيتتى، تەكبىر ئېيتىشى ھەم ئۇنىڭغا نېمە قىلمايتتى؟ ئىنكارچۇ قىلمايتتى. ھېچكىم، ۋاي، بولماپتۇ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمد دېسىمۇ، ۋاي، بولمىدى دېسە، ھاج بولغاندىن كېيىن مۇنداق قىل، تەلبىيە ئېيت دېمەيتتى. تەلبىيە ئېيتقان ئادەمگە ئاپىرىپ، بۇ لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەك لەببەيك، ئىننەل ھەمدە ۋە نىئمەتە لەكە ۋەل مۇلك، لا شەرىكە لەك دېگەن گەپنى بولىچۇ، نېمىشقا ئوقۇيسەن؟ ئۇنى ئوقۇماي، مانى ئوقۇما، مانى ئوقۇساڭ بولمامدۇ دېمەيتتى. بۇ ئىختىيارتى دېگەن گەپنىچۇ، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. پەيغەمبەر زامانىدا مۇشتاق قىلدۇق دەيتتى ئەمدى. ئەمدى دېگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئەسلى ھەج ياكى ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئېھرامدىن چىققان قەدەر، ئېھرامدىن باغلاپ، ئېھرامدىن چىققان قەدەر، يا ھەج قىلغان ئادەم بىرىنچى شەيتانغا تاشنى ئاتقان قەدەر، يەنى 10-كۈننىڭكى ئۆزىدە، مۇزدەلىپىدىن يېنىپ، بىرىنچى تاشنى ئاتقان قەدەر بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە بۇ تەلبىيەنىچۇ نېمە قىلمايدۇ، توختاتمايدۇ. تەلبىيەنى كەسمەيدۇ. قاچانكى بىرىنچى شەيتانغا جەمرەتۇل ئۇقۇبا، يەنى كۇبرا دەيدۇ. بىرىنچى شەيتانغا تاش ئاتتىما، بىرىنچى كۈندە شۇ بىر شەيتانغا تاش ئاتىدۇ، چوڭ شەيتانغا. شۇنداق تاشنى شۇنداق ئاتقان ھامانىلا مىناغا كىرىپ، نېمىنى، تەلبىيەنى شۇ كېسىدۇ، توختىتىدۇ. قالغان مەزھەپلەر ئوخشىمايدۇ ئەمدى. بۇ ئەسلى بۇنى ئېيتىشچۇ كېرەك، بۇ ۋاجىپ. ئەمدى بۇ يەردە بۇنداق قىلىدۇ دەيدۇ. بۇ دېگىنى، يەنى ئەسلى ھاج قىلغان ئادەمنىڭ ئۆزى تەكبىر ئېيتىدۇ. نېمە، تەلبىيە ئېيتىدۇ. تەلبىيە بىلەن بىللە تەكبىرنى نېمە قىلىپ قالىدۇ؟ ئېيتىپ قالىدۇ. بۇ ئېيتىپ قالسا ھېچقانچە بۇنى قىلمايدۇ. ئاساسەن تەلبىيە ئېيتىش. بۇنىڭغا قارىتا تەكبىرنىڭچۇ ئېيتىشچۇ نېمە قىلمايدۇ؟ ئىنكارچۇ قىلمايدۇ ئارىسىرا. يەنى بەزى ۋاقىتتا ئېيتىپ قالسا دېگەن مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەنچۇ، ھەج قىلمىغان ئادەملەرنىڭكى ئۆزىگە تەلبىيە ئېيتمايدۇ. ئۇ نېمىنى ئېيتىدۇ؟ تەكبىرنى ئېيتىدۇ. تەكبىر مانا ھازىر ئوقۇغىنىمىز، بۇ تەكبىرنى ئېيتىشچۇ كېرەك. مانا ۋاجىپ بولغىنىچۇ بۇ. يەنى بەش ۋاق نامازنى دەيلى. مانا باشقا ئۆلىمالىرىمىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئېيتىشچۇ كېرەك. بۇنىڭغا قارىتا ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى تەكبىر ئېيتىش كېرەك. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تەلبىيە ئېيتىپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايتتى؟ ئىنكارچۇ قىلمايتتى دېگەن مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭدا چۈشىنىمىز. ئاساسەن بۇنى نېمە ئېيتىدۇ؟ تەكبىرچۇ ئېيتىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۆمەر ئىبن ھەفس، دېدى ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، بىزگە مېنىڭ ئاتام. بۇ ئاتام بولسا ئاسىمدىن، ئاسىم بولسا ھەپسىدىن، ھەپسى بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئۇممۇ ئەتىيە، بېرىپتۇق بىز، بۇيرۇلدۇق، شۇكى چىققايمىز بىز، شۇكى چىققايمىز بىز، بايرام كۈنىچۇ نېمە قىلغايمىز؟ چىققايمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بېرىپتۇق، بۇيرۇلدۇق. بايرام كۈنىدە چىقىشقا. يەنى بايرام كۈنىسى چىقىڭلار دەپ بۇيرۇلدۇق دەيدۇ. مانا بۇ بايرام كۈنىدىنكى ئۆزىدە ناماز ئوقۇيدىغان يەرگە چىقىشتىن ئىبارەت بولغان بۇ بۇيرۇقنى كىم قىلىدۇ؟ مانا دىنىمىزنىڭكى ئىگىسى بولغان، مانا ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن، مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن، ئاشۇ دىننىڭكى ساھىبى بولغان نېمە؟ ساھىبى شەرىئە بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام بۇيرۇيدۇ بۇنى. باشقا ئادەم بۇيرۇمايدۇ، يا ئېرى يا بالا-ۋاقىسى بۇيرۇمايدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارمۇ نېمە قىلسۇن؟ بايرام نامىزىغا چىقسۇن. ئۆيدىچۇ قېلىپ قالمىسۇن. چۇ دەيتتى. شۇنداق بۇيرۇق قىلدى. ھەتتاكى مانا ئاشتاق بۇيرۇپ، ھەتتاكى چىقىرتتۇق بىز قىز بالىنى ئۆزىنىڭكى ئىچكەركى ئۆيىنىڭ ئىچىدە. خىدىر دەيدۇ. خىدىر دېگەن نېمە ئۇ؟ بىر ئۆينىڭكى ئىچىدە ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىتتىكى ئادەت، بۇرۇنقى ئادەتنىڭ ئۆزىدە قىز بالىنىڭ ئۆزى بالاغەت يېتىشنىڭكى ئالدى كەينىلىرىدە، بولۇپمۇ بالاغەت يەتكەندىن كېيىن، ھەتتاكى ئۆينىڭ ئىچى تۇرغاندىن باشقا، ئۆينىڭ ئىچىگە يەنە بىر ئۆي ياساپ، ياكى پەردە، ياكى مۇشۇنداق بىر رەخت بىر نەرسىنى مۇشۇنداق توسۇش ئارقىلىق ياكى تام قىلىپ ياكى كىچىك ھۇجرا قىلىپ بېرىپ، مۇشۇ ئۆيدىن چىقماي تۇرىدىغان بىر ھالەت ساقلايدىكەن. مۇنداق ساقلايدۇ. مانا بۇ ئابرۇي، ئىناۋەت، ئىززەت مەسىلىسىگە ئۆزىنى خەق كۆرۈپ قالمىسۇن دەپ، ئاشۇنداق چىڭ تۇتۇپ ساقلايدىغان بىر دەۋر ئەمدى. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ ئۆينىڭ ئۆزىنى خىدىر دەيدۇ. ھەتتاكى ئۆينىڭ ئىچىدە، ئىچكەركى ئۆينىڭ ئىچكەركى ئۆيدە ساقلاۋاتقان قىزلىرىمىزنى چىقىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى بۇيرۇغاندىكىن، ئۇنى بىز قالماي نېمە قىلدۇق ئۇنى؟ ئۇنىمۇ ئەچىقتۇق بايرام نامىزىغا دەيدۇ. مانا ھەتتاكى تېخى ئاق قىز بالىنى چىقىرتتۇق، ھەتتاكى ھېيز كۆرۈپ كەلگەن، كۆرۈپ قالغان ئاياللارمۇ نېمە قىلدۇق، ئۇنىچۇ چىقىرتتۇق. ۋاي ئادەت كۆرۈپ قالدىمسا، ۋاي ماڭ چىق، چىقمىساڭ بولمايدۇ دەپ، بىللە ئېلىپ نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقتۇق. ئەسلى بۇ ئادەت كىرىپ قالغان ئاياللارغا ناماز ئوقۇش نېمە ئەمەس، پەرز ئەمەس. مانا بەش ۋاق ناماز پەرز بولمىغاندىن كېيىن، ۋاجىپ بولغان بايرام نامىزى ئوقۇش ھەرگىز نېمە بولمايدۇ، بىتەرىقە ئەۋلا پەرز بولمايدۇ. بۇ چىقماسلىقى كېرەكتى. لېكىن بايرام نامىزىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللار چىقسۇن دەپ تەكىتلەۋەرگەندىن كېيىن، مانا ئاشۇ ئۆينىڭ ئىچىدىكى قىز بالىلار، ئۇنىڭدىن باشقا ناماز ئوقۇمايدىغان ئادەت كىرىپ قالغان مانا ياش ئاياللارنىڭ ئۆزىنىمۇ بىز نېمە قىلدۇق؟ چىقىرتتۇق. چىقىڭلار بايرام نامىزىنىڭ ئۆزىگە دەيتتۇق. پەس، ئاندىن كېيىن بولىدىلەر ئۇلار. قانداق بولىتى؟ مانا ئادەملەرنىڭكى ئارقىسىچۇ بولىتى. ئادەملەرنىڭ ئارقىسى بولىتى. يەنى چىقتۇق دەپ ئارىلاش ئۇنداقچۇ ئەمەستى. ئەرلەر ھەر قانداق باشتا بولىدۇ. ئاياللارچۇ كەينىچۇ ئارىلىشىپ كەتمەيتتى. شۇڭا بىلەن تەكبىر ئېيتتىلەر بۇ ئاياللار، ئۇ ئەرلەرنىڭكى تەكبىرى بىلەن بىللە قوشۇپ تەكبىر ئېيتتى. مانا ئەرلەر نېمە تەكبىر ئېيتسىچۇ بۇنى ئېيتتى. ۋە دۇئا قىلدى بۇ ئاياللار ئۇلارنىڭكى قىلغان دۇئاسى بىلەن. مانا ئۇلار نېمە دەپ دۇئا قىلغان بولسا، بۇنى نېمە قىلدى؟ مانا مەيلى قىز بالا بولسۇن، ئادەت كۆرگەن ئاياللار بولسۇن، نورمال ئاياللار بولسۇن، ھەممىسىچۇ مۇشتاقچۇ قىلدى. مانا ئۈمىد قىلدىلەر بۇلار شۇ كۈننىكى بەرىكىتىنى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇ كۈن ناھايىتى بەرىكەتلىك ئۇلۇغ كۈن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى بەرىكىتى بىزگىچۇ بولامدىكى دەپ. مانا شۇ كۈننىكى پاكىزلىكىدىن. شۇ كۈننىكى ئۆزى نېمە؟ پاكىز ھەم بەرىكەتلىك، ناھايىتى ئوبدان، ياخشى، ساۋاب بولغان بىر كۈن بولغاندىن كېيىن، مۇشۇنىڭكى ئۆزى مۇشتاق بولامدىكى دەپ، شۇڭا ئاش ئادەت كۆرگەن، ئاش قىز بالىدىن تارتىپ ھەممىنى نېمە قىلدۇق؟ بىز ئۇ يەردە شۇ ئەچىقتۇق. چۈنكى ئۇ يەردە جامائەت بولغاندىن كېيىن، جامائەتنىڭ ئىچىدە، جامائەتتە قىلغان ئىشنىڭكى نېمىسى بار؟ مەنپەئەتى بار. مانا قىلغان دۇئا، ئىبادەت ھەممىسى نېمە؟ كېسىللىك بىلەن مەقبۇل. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭكى بەرىكىتى، مۇشۇ پاكىز ھەر ئۇلۇغ ئەۋلىيا ئادەملەر كېلىدۇ. مۇشۇنىڭكى ئىچىگە داخىل بولۇپ، شۇنىڭكى نېمىسى بولسۇن، شۇ ئىشلار، يا خەيرىيات ئىشلارغا نائىل بولسۇن دەپ ئاشتاقچۇ ئەچىقتۇق. دەپ مانا ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭدەك ئۇنىڭدىكى زامانلارنىڭكى ئۆزىدە، سەلەپلەرنىڭ زامانىنىڭ ئۆزىدە ئىش مۇشتاقتى. مۇشتاقتى. يەنى ئەسلىچۇ مۇشتاقتى. بايرام نامىزى ئوقۇشنىڭ ئۆزى. ئەمدى مانا ھازىر دېگىنىمىزدەك، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئىشچۇ ئۆزگىرىپ كەتتى. ئاياللار چىقمىسۇن دەيدىغان ھالەت بولدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى بىز ياشاۋاتقان دەۋردىچۇ چىقمىسۇن دېگەن گەپ ئۇ نېمە؟ ھازىر مانا قانداقكى ھېرىنىڭكى ئۇۋىسىنى بىر نەرسە تىققاندەك، شۇنداق ھېرىنىڭ ئۆزى چۆگىلىپ چىققاندەك، ھازىر ئەرلەردىنمۇ ئاياللار بەك چۆگىلىپ چىقىدىغان بىر دەۋرچۇ كېلىپ قالدى. چۈنكى پۈتۈن ئىشلارنىڭكى ئاساسى كىمنىڭ قولىدا كېتىپ قالدى؟ مۇسۇلمانلارنىڭ قولىدا كېتىپ قالدى. پۈتۈن ھوقۇق، پۈتۈن ئىشلارنىڭكى، دۆلەت ۋە ھاكازا ئىشنىڭ ھەممىسى كەتتى. بۇ يەردە قالغان بۇ دىنىي پائالىيىتىمىز نېمە؟ ئۆزىمىزنىڭ شەخسىي ياكى كىشىنىڭ جامائەت ياكى ھېچقانداق نېمە، سىياسىي ئىشقا ئارىلاشمايدىغان ئەسكەرىي ۋە ئىقتىسادىي. مانا مۇشۇ ئىشلار قىلىش ئارقىلىق قىلىۋاتىدۇ. ھەممە يەردە شۇ يوق. مانا بۇ يۈز نەچچە يىل بولدى. شۇنىڭ بىلەن بۇ ئىسلام دىنىنىڭكى ھاكىمىيەت ئورنى چۈشۈپ كەتتى. بۇنى چۈشۈرۈۋەتتى. بۇ نېمىدىن چۈشۈپ كەتتى؟ مۇسۇلمانلارنىڭكى ئاڭسىزلىق، جاھىللىق، نادانلىق، بىلىمسىزلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بۆلۈنۈش، پارچىلىنىش ۋە سېتىش ۋە سېتىلىش ۋە خائىن ۋە خىيانەتتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسىلەرچۇ بۇ ئىشچۇ بارلىققا كەلدى. بۇ ئۆزىدىن بارلىققا كەلدى. ئۆزى قىلدى بۇ ئىشنى. ھەرگىز ئاللاچۇ قىلىپ قويمىدى. مانا بۇنىڭ نەتىجىسىدە ھەر يەردىكى مۇسۇلمانلارغا بىر كۈن خاتىرجەم ئۆتمەيدىغان، ھەممە يەردە ھەر بىرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق دەرد مۇشۇنداق يېتىدىغان ھالەتكە يېتىپ، مانا بۇ دەردنىڭكى ئۆزى تارىختا كۆرۈلۈپ باقمىغان دەردچۇ يېتىۋاتىدۇ ئەمدى. بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. شۇڭا ئەسلى ئاشۇنداق بولغان بولسا، مانا جەمئىيەت خاتىرجەم، مانا بەرىكەت، ھەممە نەرسە ناھايىتى ئوبدان، تىنچلىق، مۇشۇنىڭ ئىچىدە ياشاشچۇ بولاتتى. بولاتتى. مانا بۇنى بۇ كاپىر بولغان ئادەمنىڭ ئۆزى، كاپىرلار بۇنى ئۇقۇپ قالغاندىكىن، شۇ ئارانلىقسا ئاياللارنى ئاساس قىلىپ، ئاياللار ئازادلىقى، ئاياللار تەشكىلاتى، ھۆررىيەت، ئازادلىق، مانا ئاياللار بايرىمى دەپ ئولتۇرۇپ، ئاياللارنى ئۆزى قىلىپ، زۇلۇم قىلىپ. بۇنى ئاندىن كېيىن قالغان دىنلاردىكى مۇسۇلمانلارمۇ مۇشۇ دەپ ئەمدى ئاتىپ قويۇپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ ئەمدى، بۇ ئويۇن ئويناپ. ئالداۋاتىدۇ ئەمدى. بولمىسا تارىختا بۇ يەر ئىسلام دىنىمىز ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنى ھاقارەتلەيدىغان ئۇلىدەك، كەمسىتىدىغان، مانا ئادەم قاتارىدا ھېسابقا ئالمايدىغان ئۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلمىغان. ھەممىمىز بىلىمىز بۇنى. ئەمما ئۇلار شۇنداق قىلدى. ئۇلارنىڭكى ئادىتىدە يەھۇدىي خىرىستىيان بولسۇن، ھەتتاكى يەھۇدىيلارنىڭ ئۆزى ئادەت كىرىپ قالغان ئايالنىڭ ئۆزى بىر يەردە تاماق يېيىشكە بولمايدۇ. بىر ئۆيدە تۇرۇشقا بولمايدۇ دەپ ئايرىم بىر يەرگە ئاپىرىپ سولاپ قويىدىغان گەپ. ئاشتاق قىلىپ قويىدۇ. ئەمدى ھازىر قانداق؟ شۇ بۇرۇن شۇنداقتى. چۈنكى پاسكىنا بۇ. بىللە تۇرساق بولمايدۇ، تاماق يېسەك بولمايدۇ دەپ. بۇ خىرىستىيانلارچۇ؟ بۇ خىرىستىيانلارنىڭكى ئۆزى تارىختىن بۇيان ئاياللارنى شۇنداق ئېزىپ ۋە ئۇنىڭكى ئالدىدىكى دىنلارنىڭكى ئۆزىدە، يەنى ئېتىقاد نېمىسىدە، ئاياللارنى ئۆزىنىڭكى ماتاسى، ئۆزىنىڭكى مۇشۇ سېتىۋالغان مال-مۈلۈكلىرىگە ئوخشاش قىلىپ، ھەتتاكى بۇنى ئىنسان دېگىلى بولمايدۇ، بۇنى شەيتان دېيىش كېرەك، گەپ قىلىشقا بولمايدۇ، گەپ قىلىش پەقەت بۇ تۇغ بەرسىلا بولىدۇ، بۇنىڭ ئىشى بار دەپ، شۇنداق تارىختىن بۇيان بىر قانچە ئەسىر ئېزىپ ئاياللارنى شۇنداق ھوقۇقىنى نېمە قىلغان، ۋەيران قىلىۋاتقان. ئىسلام دىن كەلگەندىن كېيىن بۇلارغا قارىتا رەسمىي ئۆزىنىڭكى ئادىمىگەرچىلىك، يەنى ئادىمىيلىك ھوقۇقىنى نېمە قىلدى؟ بەردى. بىز بۇنى ئوقۇۋاتىمىز مانا. مۇشتاقچۇ قىلىدۇ مانا. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى مۇشتاق سەلبىي ئەخلاقنىڭكى ئۆزى بولۇپ قېلىشىنىڭ ئۆزى ھەرگىز دىنىمىزدىن چۈ كەلگەن ئەمەس. بۇ قالغان ئىسلام دىنىمىزدا بولمىغان كاپىرلاردىن يۇقتۇرۇۋالغان ۋە ئۇنىڭدىن ئۆگەنگەن نېمە ئۇ؟ قىلىق. بۇ ھەرگىز دىن ئەمەس بۇ. بۇ مۇسۇلمان ئۆزى، مۇسۇلمان بولۇپ قالدى، دىننىڭ ۋەكىللىك قىلالمايدۇ. يەنى ئۇ دىننىڭ ۋەكىللىك قىلالماي، ئۇ غەيرىي دىن ئۆگىنىپ قالغان شۇنداق ئەسكى خۇي ۋە مىجەز ئەخلاق. بۇ دىن ئەمەس ئۇ. بۇنى ئايرىۋېتىش كېرەك. بابۇ سالاتى ئىلەل ھەربەتى يەۋمەل ئىدى. مانا بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. مانا نەيزىگە قاراپ بايرام كۈنى. مانا بايرام كۈنىنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ بايرام كۈنىنىڭ ئۆزىدە مەسچىتتە ئوقۇمايدۇ، مەھەللىنىڭ ئىچىدە. مەھەللىنىڭكى سىرتىدىكى، مەسچىتنىڭ سىرتىدىكى بىر جايدا، مەيداندا ئوقۇيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە ئوقۇغان ئادەم قانداق ئوقۇسام مەيلى دېمەستىن، چۈنكى ئوچۇق-چاچاق بولغاندىكىن ئۇنىڭكى ئالدىغا، ئىمامنىڭكى ئالدىغا بىر نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە نەيزىدەك بىر سۈتۈرنىچۇ قويۇش كېرەك. قويۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. مۇشۇ ئۈستىدىكى باب ئەمدى بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھاب، دېدى ئابدۇلۋاھاب، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا. بۇ كىشى بولسا ناپىتىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى. مېنى تىكىلىتتى، مېنى نەيزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىغا، مېنى، ئالدىغا تىكىلىتتى، مېنى پىتىر كۈنى، رامزان بايرىمى كۈنى ۋە قۇربان بايرىمى كۈنىچۇ تىكىلىتتى. ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇيتتى. مانا مۇشۇ ئىمام بولغان ئادەم مۇشتاقچۇ قىلىش كېرەك. مانا مەيداندا ئوقۇغان ۋاقتىمىزدا مۇنداق ئوقۇماي، ئالدىغا بىر نەرسە قويۇپ، مۇنداقچۇ ئوقۇش كېرەك. چۈنكى مانا بىز ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇدۇق، ئەنە، ئەبۋابۇ سۈترە دېگەن بابنىڭ ئۆزىدە. ئىمامنىڭكى سۈترىسى، ئىمامغا بىر سۈترە بولغان بولسا، قالغان جامائەت ھەممىسى كىپايە قىلىدۇ. ھەر بىر ئادەم قىلمىسىمۇ دېگەن مەزمۇنچۇ ئۆتتى. شۇڭا بولغاندىكىن ئىمام بولغان ئادەم بىر دانە سۈترىنىچۇ قىلىشچۇ كېرەك، پەيغەمبەر مۇشۇنداق قىلغاندىكىن دەيدۇ ئەمدى. بابۇ ھەملىل ئەنەزەتى ئەۋىل ھەربەتى بەينە يەدەيىل ئىمامى يەۋمەل ئىدى. مانا بۇ نەيزە ياكى ئۇما، نەيزە دەيلى، ئىككىلىسى بىر. ئەنەزە دېگەن سەل كىچىك، نەيزە ئىكەن، ھېلىقى بىسى سەل يوغانراق، دەسسى قىسقا. نەيزە دېگەن ئۆزى ئۇزۇن كېلىدۇ ئەمدى. ئۇزۇن كەلگەندىن كېيىن، بىسىمۇ سەل ئىنچىكە، مۇنداق بولىدۇ. بۇ نەيزە بولىدۇ. بۇ ئەمدى ئەنەزە دېگەن گەپ ئۇنىڭدىن سەل قىسقا ئىكەن. سەل، قىسقا، ئەمما بىسى سەل ياپىلاق. مۇنداق بىر شەكىلدە ئەنەزە دەيدىكەن. ياكى ھەربەت دېگەن بۇ بىر نەيزە ئۇما بىر شەكلى. مانا مۇشۇنى قىلىشتىكى بابىدۇر، ئىمامنىڭكى ئالدىدا بايرام كۈنى. بايرامدا ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئالدىدا، يەنى نەيزىگە ئوخشاش چوڭ، كىچىك مۇشۇنداق نەيزىلەرنى ئۆزىنى ئالدىغا نېمە قىلىش كېرەك؟ قىلىش كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبراھىم ئىبن مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ۋەلىد، دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ئەمر، دېدى ئەبۇ ئەمر. خەۋەر بەردى ماڭا نافى، نافى بولسا ئەنە، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭىتى ناماز ئوقۇيدىغان جايغا نېمە قىلدى؟ بايرام كۈنلەردە ماڭىتى. ۋاھالۇكى مانا نەيزە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. يەنى كۆتۈرۈلۈپ ئەپچۇ ماڭىتتى بىللە. ۋە تىكىلىتتى. بۇ نەيزىنىڭ ئۆزى ناماز ئوقۇيدىغان جايدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا نېمە قىلدى؟ تىكىلىتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نەيزىگە قاراپچۇ نامازچۇ ئوقۇيتتى. دەيدۇ. مۇشتاقچۇ نېمە قىلىش كېرەك؟ قىلىشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى نامازنى ھىر بەتكە قاراپ، يەنى بايرام كۈنى نەيزە قاراپ ئوقۇيمىز دېدۇق. نەيزە قاراش بىر گەپ. ما يەردە ئەمدى تىكىش كېرەك، يەنى قىلىش كېرەك. بۇنى ئالاھىدە قىلىمەن دەپ ئوقۇپچۇ قىلىش كېرەك. ئىككى باب ئاساس جەھەتتە مەزمۇن ئوخشايدۇ، لېكىن ئانىڭدا نەيزە بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنى قاراپ ئوقۇيدۇ، مانىڭدا قىلىدۇ. بۇ ئادەم يەنى قىلىدۇ دېگەن گەپ، ئۇنى بىر ئالاھىدە، ئۇنى مەن ناماز ئوقۇيمەن، ما يەردە بايرام نامىزى ئوقۇيدۇ، ما ئىمام يا ئۆزى بولغان ئادەم نەيزىنى ئۆيدىن كۆتۈرۈپ ئەكىرىپ مۇشۇنداق قىلىدۇ دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بابۇ خۇرۇجىن نىسائى ۋەل ھۇييەزى ئىلەل مۇسەللا. مانا بۇ ئاياللارنىڭكى ۋە ئادەت، ئاياللارنىڭ چىقىشىدىكى بابىدۇر، ناماز ئوقۇيدىغان جايغا، بايرام كۈنى. مۇسەللا دەپ كەلسە، مۇسەللا دېگەن، يەنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ناماز ئوقۇيدىغان جاي. بولۇپمۇ ئىككى بايرام نامىزىنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان يەرنىڭكى ئۆزى، مانا قايا، ئۇ مەسچىت ئەمەس، سىرتقى جاي. سىرتتا مەيدان تۇتۇلىدۇ. بۇ مەيداننىڭكى ئۆزىدە ئۇ يەردە ئوقۇيمىز. شۇڭا ئۇ مەيدانلارنىڭ ئۆزىدە مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ئاغرىق بولامدۇ، مەيلى چىقمايدىغان قىز بالا بولامدۇ، كېسەل ئايال، ھەممىسى چىقىدۇ. چىققاندىن كېيىن مەھەللىنىڭ ئىچىدىكى مەسچىتكە پاتمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ سىرتتىكى بىر يەرنى نېمە قىلىش كېرەك، تۇتۇش كېرەك. ئۇنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ مۇسەللا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ما ھەدىس، ما بابتا ئاياللار، نورمال ئاياللار ۋە ئادەت كۆرۈپ قالغان ئاياللارمۇ ھەممىسى مۇسەللاغا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەيدۇ. ئەمما ھازىر بارمۇ؟ يوق ھازىر. شۇ يوق. بولۇپمۇ، شەھەرلەشكەن يەرنىڭ ئۆزىچۇ يوق. ئەمما باشقا يەرنىڭ ئۆزىدە بولۇشى مۇمكىن. بۇ بىر سۈننەت ئەسلى بۇ چىقىشنىڭ ئۆزى. چۈنكى بۇ چىققان ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنىمىزدىكى شەۋكىتىنى نېمە قىلىدۇ؟ ئىپادىلەيدۇ. يەنى سانى جىق بولدى دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە كۈچلۈك ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ ئاياللار چىقىدۇ؟ يەنە يۇقىرىقى ھەدىسكە قارىسا، ئۇنىڭكى ئىللىتىنى دېدى، ئۇنىڭدىن مەنپەئەت ئالسۇن، مانا بەرىكىتىگە نائىل بولسۇن، دۇئاسىغا نائىل بولسۇن دېگەن بىر گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى سانىنى ئاۋۇتۇش. يەنى بۇنىڭغا نېمە؟ بىز دېگەن مۇسۇلمانلار دېگەن جىق، جىق بولغاندىكى كۆردۈڭمۇ دەپ قالغان كاپىرلارغا بۇنى نېمە؟ ئۆزىنىڭ شەۋكىتى كۆرسىتىش. مانا ھازىر سان ئېتىبارى بىلەن بىر ئادەم بىر يەرنىڭكى كۈچلۈك ئىكەنلىكىنى نېمىنى بەلگىلەيدۇ؟ سانى جىق بولسىچۇ، بۇنىچۇ بەلگىلەيدۇ. ئەمما بۇ ئومۇمىي ئەمەس. سانى ئاز بولغان يەرنىڭكى ئۆزىنىڭمۇ مانا باشقا تەرەپتىن بىر ئالاھىدىلىك ئاساستا كۈچلۈك بولىدۇ. لېكىن ھازىر دۇنيادا ئىنساننىڭكى ئۆزى بايلىق بولۇۋاتىدۇ. بۇ ھەممىمىزگە مەلۇم. شۇنىڭ ئۈچۈن ئىككى بايرام نامىزىنى قانداق قىلىدىغان گەپ؟ مانا بولۇپمۇ مۇشۇ، ئۇ يەر بۇ يەردە ياشاۋاتقان كىشىلىرىمىز ئۆزى، چوڭ كىچىك ئاياللىرىمىزنى تارتىپ ھەممىنى ئاشۇ بايرام نامىزى ئەكېلىش كېرەك. ئەكەلگەندىن كېيىن ئۇلارنىڭ ئۆزى نېمە قىلسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كۆرسۇن. ھازىر ئەمدى ئىستاتىستىكا ئارقىلىق ئۇنى كۆرسەتمىسە ئوقۇدى ئەمدى ھازىر. شۇنداق بولسىمۇ، بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. بۇنىچۇ ئۇقتۇرۇشىمىز شۇ كېرەك ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن ئابدۇلۋاھاب، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئۇممۇ ئەتىيە، مانا رازىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئۇممۇ ئەتىيە. بۇيرۇلدۇق. بىز شۇنىڭغا چىقارغايمىز ئاۋاتىقلارنى ۋە خېدىر ئېگىللىرىنى چىقىرىشقا نېمە قىلدۇق؟ بۇيرۇلدۇق دەيدۇ ئەمدى. ئاۋاتىق دېگەن نېمە؟ ئاتىقاتۇننىڭ جەمئىسى. ئاتىق دېگەن نېمە دېگەن؟ ئازاد قىلىنغان قۇل دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئازاد قىلىنغان قۇل بولغاندىن كېيىن ئاۋاتىق نېمە؟ ئازاد قىلىنغان قۇللار دېگەن گەپ بالاغەت يەتكەن قىزلار دېگەن گەپ بولىدۇ. بالاغەت يېتىپ بولغان قىزلارنىڭ ئۆزى ئاتىقاتۇن دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ قىز بالىلارنىڭ ئۆزى، يەنى ئاجىز، مۇشتاق بولغاندىن كېيىن بالاغەتكە يېتىشتىكى ئالدىدا پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى ئاتا-ئانىسىنىڭ قولىدا بولىدۇ. تۇغقانلىرىنىڭ قولىدا، ئانداق قىل، مۇنداق قىل دەپ ئۇنى قىلىپ بېرىدىغان بولىدۇ. ئەمما بالاغەت يەتتىمۇ؟ يەنى بالاغەت يەتتى دېگەن گەپ رەسمىي بىر ئىنسان بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قىز بالىلارنىڭ ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن رەسمىي ئىنسانلىققا مانا ئېرىشىپ، رەسمىي مۇستەقىل بىر ئادەم بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئاتا-ئانىسىنىڭكى مانا قۇللۇقىدىن بۇ ئايال قىز بالا نېمە قىلدى؟ چىقتى. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالايدىغان ھالەتكە بولدى دېگەن نېمىدە؟ مەنىدە. بۇ ئېتىبار بىلەن نېمە دەپ ئاتىلىدۇ بۇنى؟ ئاۋاتىق. يەنى ئازاد قىلىنغان نېمىلەر؟ قىزلار. يەنى بالاغەت يەتكەن قىزلار دېگەن گەپ. ئەمدى خېدىرنىڭكى ئىگىلىرى. خېدىر، ئەنە خېدىر دېدۇق، يۇقىرىدىكى ئىشكەك ئۆي ياكى ئۆينىڭ ئىچىدە بىر ئۆي بار ياكى ساتمىدەك ياكى مۇنداق پەردىدەك بىر نەرسە، شۇنىڭ ئىچىدە ئولتۇرىدىغان گەپ. مانا شۇ قىز بالىلارنى نېمە قىلدۇق؟ چىقىرىشقا شۇ بۇيرۇلدۇق. شۇنى ئەچىقىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مانا يۇقىرىقى ھەدىسىمىزگە ئاساسەن بۇيرۇيتتى. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بايرام نامىزىنىڭكى ئۆزىدە يۇقىرىقى مانا بابقا كەلسەك، مەيلى ئادەت كۆرەمدۇ، كۆرمەمدۇ، مانا مەيلى قېدىرنىڭ ئىچىدە بولامدۇ، بولمامدۇ، بالاغەت يەتكەن، يەتمىگەن، مانا ئاشۇ يەردە ساقلاۋاتقان قىز-ئوغلان ھەممىنى زادى قالغان ئەر كىشىلەر ئوغۇل بالىغۇ زادى چىقىدۇ. مانا ئاشۇ قىز بالىلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە چىقىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ چىقىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولغاندىن كېيىن بۇ بىر سۈننەت. ئەمما ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تەرك ئېتىلگەن سۈننەتنىڭ بىرى. ئەمدى باشقا يەردە بولۇشى مۇمكىن. بار ئەمدى بۇ. مۇشۇ ئىش قىلىدىغان، ھەممىسى چىقىدىغان. يەنە ئەييۇبتىن رىۋايەت قىلىنىدۇ. ئەييۇب بولسا ھەپسىدىن يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشىنى رىۋايەت قىلىدۇ. ۋە زىيادە قىلدى ئەمما ئەييۇبنىڭ رىۋايىتىدە، ھەپسىنىڭكى ھەدىسىدە دېدى، ياكى دېدى ھەپسە، نېمە دېدى؟ ئەل ئاۋاتىقە ۋە زاۋاتۇل خۇدۇد دېدى. ئەمدى بۇيرۇلدۇق بىز، شۇ چىقارغايمىز. مانا، بالاغەت يەتكەن قىز بالىلارنى ۋە ئىچكەركى ئۆيدە تۇرۇۋاتقان ئاياللارنى. زات دېگەن گەپنى، زاۋات دېگەن زاتۇنىڭ جەمئىسى، ئىگىسى دېگەن گەپ. خېدىرنىڭ ئىگىسى، ئىچكەركى ئۆينىڭ ئىگىلىرى كىم ئۇ؟ يەنى قىز بالىلار، يەنى بالاغەت يەتمىگەن. يېتىشنىڭ ئالدىدا تۇرغان. ۋە زاۋاتۇل خۇدۇر دەپ شۇنداق دېدى ما رىۋايەتتە. شۇنىڭ بىلەن ئانىدا زاۋاتۇل خۇدۇر دەپ توختىدى. مانىڭدا ئەمدى قوشۇپ، ۋە بىر تەرەپ پولىتى ھېيز كۆرگەن ئاياللار ناماز ئوقۇيدىغان جايدى. يەنى بۇلار نېمە قىلدى؟ ناماز ئوقۇيدىغان جايغا شۇ كەلمەيتتى. يەنى كەلمەي، ئۇنىڭ ئەتراپىدا مۇنداق يىغىلىپ، ناماز ئوقۇغاننى، تەبلىغنى ۋە ھاكازا دۇئانى ھەممىسىنى ئايىپ، ئامىن، ئامىن دەپ مۇشتاق شۇ قىلىتتى. پەقەت ئۇلار مانا ئادەت كۆرۈپ قالغان ئاياللارنىڭ ئۆزى پەقەت قۇرئانى كەرىمنى ئوقۇمايدۇ ھەم تۇتالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قالغان قۇرئاندىن باشقا بولغان ھەر قانداق دۇئا، زىكىر، تەسبىھ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. بۇنىڭغا ئاساسەن ئۇلار ئۇ يەرگە بېرىپ دۇئا قىلىدۇ، ئامىن دەيدۇ، زىكىر تەسبىھنى ئوقۇيدۇ، ئاللاھۇ ئەكبەرنىچۇ ئوقۇيدىغان گەپ، ھەمچۇ دۇئا قىلىدۇ. بۇ نېمە ئۇلارغا دۇرۇس. مانا بۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلىتتۇق؟ ئۇنى ئەچىقتۇق. ئۇلار ئەمما ناماز ئوقۇيدىغان جايدىنچۇ يىراق بولدىكى ناماز ئوقۇمايتتى. يەنى نامازچۇ ئوقۇمايتتى دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتتە ما باركەن، ئەمدى يۇقىرىقى نېمىنىڭ يولىدا. بابۇ خۇرۇجى سىبيانى ئىلەل مۇساللا. بۇ كىچىك بالىلارنىڭكى چىقىشىدىكى بابىدۇر. نامازگا، ناماز ئوقۇيدىغان جايغا، بايرام نامىزى ئوقۇيدىغان جايغا كىچىك بالىلارمۇ نېمە قىلىش كېرەك؟ چىقىش كېرەك دەيدۇ. سىبيان دېگەن سەبىيۇننىڭ جەمئىسى، سىبياتۇن ۋە سىبيانۇن دەيدۇ، سەبىيۇننىڭكى جەمئىسى. سەبىي دېگەن نېمە دېگەن گەپ؟ بالاغەت يەتمىگەن. ئاپىسىنىڭكى، يەنىكى، ئەمچەكتىن ئايرىلغاندىن كېيىنكى بالاغەت يېتىشنىڭكى ئالدىدىكى بولغان، مانا ئاش بالىلارنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ سەبىي دەيدۇ. ھەم غۇلاممۇ نېمە قىلىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ بالاغەت يەتمىگەن بالىلارنىڭ ئۆزىمۇ نېمە قىلىش كېرەك؟ مانا ناماز ئوقۇيدىغان يەرنىڭ ئۆزىگە چىقىشى كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن ئابباس، دېدى ئۇ ئەمر. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراھمان، ئابدۇراھمان، دېدى ئابدۇراھمان. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئابدۇراھماندىن، دېدى ئابدۇراھمان. ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئابباس. چىقتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە چىقتىم. مۇشۇ قۇربان، رامىزان بايرىمى كۈنى يا قۇربان بايرىمى كۈنى پەيغەمبەر بىلەن بىللىچۇ چىقتىم. نېمىگە؟ بايرام نامىزىغا. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ خۇتۇبچۇ ئوقۇدى. باشتا ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن بايرام نامىزىدىن كېيىن خۇتۇبە ئوقۇپتۇ. ئاندىن كېيىن خۇتۇبە ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ قېشىغا كەلدى. ئاياللارنىڭ قېشىغا كېلىپ، شۇنىڭ بىلەن ۋەز ئېيتتى. ئەمدى بۇ يەردە خۇتۇبە ئوقۇپ بولغاندىن كېيىن ئاياللارنىڭ قېشىغا كەلدى دېگىنى، يەنى ئەرلەرگە قارىتا خۇتۇبە ئوقۇپ بولغاندىن كېيىن. چۈنكى ئەرلەرگە قىلغان خىتابنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەرلەرگە ياتىدۇ، ئاياللار ئۇ يەردە بولغاندىن كېيىن يەتمەيدۇ ئاۋازى. شۇنىڭ بىلەن ئۇلارغا ئايرىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە شۇ كەلدى. كېلىپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ئۇلارغا ۋەز ئېيتتى، ئۇلارنى ئەسلەتتى، ئۇلارنى سەدىقە بېرىشكە نېمە قىلدى؟ بۇ يەردە بۇيرۇدى. سەدىقە بېرىشكە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. ئەمدى بۇ ما ھەدىسنىڭكى ئۆزى ھەر خىل شەكىلدە رىۋايەت قىلىنىۋاتىدۇ. بۇ ھەدىس بىر-بىرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ بىر-بىرسىنىڭ ئۆزىنى تولۇقلاۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنىڭ ئۆزىدە مەن سەدىقە قىلىشقا بۇيرۇدى. نېمىشقا سەدىقە قىلىش دېگەن باشقا ھەدىستە دەيدۇ. چۈنكى مەن سىلىنىڭكى ئۆزىنى دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭ جىق ئىكەنلىكىنى كۆردۈم. ئانداق بولغاندىكىن سەدىقىنى جىق قىلىڭلار دېگەندىكى بىرسى قوپۇپ، بىر ئايال قوپۇپ، يا رەسۇلاللا، نېمە ئۈچۈن بىز شۇنداق بولىمىز؟ نېمە ئۈچۈن جەننەت، دوزاخقا كىرىپ قالغان مۇشۇنداق ئىشقا گىرىپتار بولۇپ قالدۇق بىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن ھەممىسى جۇغلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەكفۇرنەل ئەشىرە. ئېرىڭلارغا تۇزكورلۇق قىلىسىلەر. يەنى ئېرىڭلار پۈتۈن جان جەھلى بىلەن، پۈتۈن كۈچى بىلەن سېنى باقىمەن، ئوبدان ياشىتىمەن دەپ، كېچە-كۈندۈز ئىشلەپ، ئاشۇنداق ئاران ئۆي تېپىپ ئەكەلسە، يېنى قىلمىدىڭ، ئەتمىدىڭ، بەرمىدىڭ، قىپ بەر دەپ، ئۇنىڭ نېمە قىلىسەن؟ ھەتتا كىچىككىنە بىر قېتىم بولۇپ قالسا، شۇ ئىشنىڭ ئۆزى بىر قېتىم بولمايدىغان بولۇپ قالغان بولسا، يا يوق، بۇنداق بولۇپ قالغان بولسا، ۋوي، سەندىن ياخشىنى كۆرمىدىم، بەرمىدىڭ دەپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە دېگەن؟ دېگەن. ۋە يەكفۇرنەل ئەشىرە دەپ. مانا مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداقچۇ بولۇپ قالىسەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن سەدىقە قىلىشقا نېمە قىلىڭلار؟ سەدىقە قىلىڭلار. بۇ ئىشنىڭ ئۆزىنى، سەدىقىنىڭ ئۆزى مانا يوق قىلىدۇ دەپ نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە كىچىك بالىلارنى چىقىشنىڭكى نېمىسى يوق. ئوچۇق، ئۇ، نېمىسى يوق، زاھىردا يوق مۇناسىۋەت. بۇ قانداق گەپ؟ چۈنكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە 13 ياش ئەتراپىدا ئىكەن. 13 ياش. 13 ياش ئەتراپىدا بولغاندىكىن، يەنى بۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەمدى يۇقىرىدا مايات ئايرىم كېلىدۇ. مېنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بولغان ئورنى بولغان، بولمىغان بولسا، مەن كىچىك بولغاندىكىن مەن بايرام نامىزىغا چىقمايتتىم دېگەن بىر باب بار، ما يەردە شۇ بابنىڭ نېمىسى دەيدۇ. مانا ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭ ئۆزى شۇنىڭغا ئىشارەت قىلىپ، مانىڭدا ئەمدى بۇنى دېمەسلىكنىڭ ئۆزىدە، مانى دېسە بولمامدۇ دېسە، مانى دېمەي، ئانى دېسە بولمامدۇ، مانى دېمەي دېسە، چۈنكى ئانىڭ ئايەت مۇناسىۋىتى بار. مانىڭكى بۇ يەردە ما ھەدىسنىڭكى يەنە بىر رىۋايەت قىلغان، باشقا بىر رىۋايەت قىلغان بىر راۋىيلار بار. مانا باشقا بىر شەكىلدە بۇنى قىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانى قىلىپلا، ئاندىن كېيىن بۇنى تېخىمۇ چۈشىنىش ئۈچۈن ئايەت ھەدىسكە باغلاڭ دەپ مۇنداق نېمە قىلماقچى، بۇنىچۇ دېمەكچى. شۇڭا بۇ يەردىكى زاھىردا كۆرگەن باب بىلەن بولغان مۇناسىۋەت بولمىسىمۇ، لېكىن باشقا رىۋايەتكە ئاساسەن، مېنىڭكى ئورنۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغقاندارچىلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە بولغان بولمىغان بولسا ئىدى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلمايتتىم مەن؟ بايرام نامىزىغا قاتناشمايتتىم. چۈنكى مەن كىچىكتىم. دېگەن نېمە بار؟ ھەدىس بار. شۇنىڭغا ئىشارەت قىلىپچۇ، مۇشۇ گەپنىچۇ كەلتۈرگەن گەپ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن قانداق قىلىدىكەن؟ ھەر قانداق كىچىك بالىلارنىڭ ئۆزى بالاغەت يەتسۇن ياكى يەتمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، 10 ياش، 9 ياش ئەتراپىدا ئىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان 13 ياش ئەتراپىدا ئىكەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بابۇ ئىستىقبال ئىمامىن ناسە فى خۇتبەتىل ئەيدى. مانا بۇ ئىمامنىڭكى ئالدىنى قىلىشنىڭ بابىدۇر، ئىنسانلار، كىشىلەرگە ھېيتنىڭكى خۇتبىسىدە. بايرام نامىزى خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئىمام قانداق قىلىدۇ؟ يەنە ئالدىغا قاراپ، قىلىپ قاراپ خۇتبە ئوقۇماي، خۇتبىنى جامائەتكە قاراپچۇ ئوقۇشى كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ سەئىد، تۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنىڭكى قارشىسىچۇ تۇغانتى. يەنى ئىنسانلار مۇقابىل، يەنى قارىمۇ قارشى مۇنداق يۈز تۇرانىچۇ، مۇشتاقچۇ تۇغان ئىدى دەپ، مانا ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد ئىبن تەلھە. بۇ كىشى بولسا زۇبەيدى، زۇبەيدى بولسا شەبىدى، شەبى بولسا بەرادىن. دېدى بەرا. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇربان بايرىمىنىڭ كۈنى بەقى دېگەن جايغا نېمە قىلدى؟ چىقتى. ئەمدى بەقى دېگەن گەپنىڭكى غەرقەت دېگەن دەرەخلىرىنىڭكى شاخ، بىر نەرسە كېرەكلىرى ۋە يانىڭكى ئۆزىنى تۈپ باشتاق بەقى دەيدىكەن ئەرەبچىدە. بۇ يەردىكى بەقى دېگەن گەپنىڭ ئۆزى مەدىنەمدىكى مەسچىتتىكى شەرق تەرىپىدە بولغان شۇ مەدىنىلەرنىڭ قەبرىستانلىقى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە باركەن بۇ قەبرىستانلىق. شۇ يەرنىڭكى ئىسمىنى بەقى دەيدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بىر كۈننىڭ ئۆزىدە، بىر كۈنى شۇ بەقى دېگەن جايغا چىقىپتۇ. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇدى. يەنى، بەقىگە چىقىپتۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆزىنىڭ يۈزى بىلەن نېمە قىلدى؟ ئالدىنى چوق قىلدى. بۇ بەقىگە چىقتى دېگەن گەپ، يەنى بايرام نامىزىنىڭ ئۆزى، مەسچىت بىلەن بەقىنىڭ ئارىلىقى ئاز بىر قانچە، 1 كىلومېتىر ئەتراپىدا كېلەمدۇ، شۇنداق كېلىدىغۇ ئەمدى. ئۇ چاغدا كىچىك، ھازىر بەك چوڭىيىپ كەتتىغۇ مەسچىت. شۇ ۋاقىت ئۆزىدە مەسچىتنى سىرتقا بايرام نامىزى ئوقۇيمەن دەپ، ئاش بەقىگە چىقىپتىكەن. شۇ قەبرىستاننىڭ يېنى بىر يەرگە. شۇڭا دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن 10 يىل ئاشۇ يەردە تۇرغان. 10 يىل جەريانىدا مانا، كەسىر سەلت دېگەن ئادەم ئۇ يەردە ئوقۇغان. يەنە بەزى ۋاقىت مۇشۇ يەردە چىققان بىر ئىشلار باركەن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىزنىڭكى، مانا، ئىبادەتلىرىمىزدىكى بىرىنچىسى بىزنىڭكى ما كۈنىمىزدە. بىزنىڭكى ما بايرام كۈنىمىزدىكى ئىبادەتلىرىمىزنىڭ بىرىنچىسى نېمە؟ شۇكى، باشلىغايمىز بىز ناماز بىلەن. ئالدى بىلەن قىلىدىغان ئىشىمىز نامازنى قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ قايتىمىز، قايتىپ قۇربانلىق قىلىمىز، دېدى. يەنى قۇربانلىق قىلىش نېمە دېگەن گەپ؟ يەنى قۇربانلىقنىڭ ئىشى ناماز ئوقۇغاندىن كېيىنچۇ بولىدۇ دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىر ئادەمكى قىلسا ئۇ ئادەم شۇ ئىشنى قىپتۇ. يەنى بايرام نامىزى ئوقۇپ، ئۇنى قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنى قىلغان بولسا، جەزمەن مۇۋەپپەقىيەتچىلىك، مۇۋەپپەق كەلگەن بولدى بۇ ئادەم بىزنىڭ سۈننىتىمىزگە. بىز يول قويغان سۈننەتكە، يولىمىزغا ئۇيغۇنچۇ ئىشنىچۇ قىلغان بولىدۇ. بىر ئادەمكى بوغۇزغان بولسا، بۇنىڭكى ئالدىدا. يەنى، بۇنىڭ ئالدىدىكى بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن بوغۇزلۇۋېتىپتۇ. بوغۇزلىغان بولسا، پەقەت بۇ ئۆزىنىڭكى ئەھلى ئۈچۈن ئالدىرىغان بىر نەرسە بولغان بولىدۇ. يەنى ئۆزى ئالدىدا بالا-ۋاقىم يۇۋالسۇن ۋە بايرام بولغاندىن كېيىن دەپ بالىلىرىغا گۆش قىلىپ بەرگەنچۇ بولىدۇ. ئەمەس بۇ، مانا نېمىدىن ئەمەس، قۇربانلىقتىن نەرسىدىن ئىبارەت بولغان ھېچقانداق بىر نەرسىچۇ ئەمەس، دەيدۇ. ئەمدى نەسك دېگەن نېمە؟ زەبىھ. يەنى قۇربانلىقتىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بوغۇزلىغان نېمە ھايۋاندىچۇ ھېسابلانمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى شۇڭا تۇردى بىر ئادەم. تۇرۇپ دېدىكى، يا رەسۇلاللا، ۋە جەزمەن مەن بوغۇزلاپ سېپتىمەن. مەن باشقا رىۋايەتتە ناماز ئوقۇشتىن بۇرۇن بوغۇزلىۋېتىپتىمەن. مېنىڭ كىچىك بالىلىرىمۇ بار، يېسۇن دەپ دەيدۇ ئەمدى. ۋە مېنىڭ قېشىمدا بىر پاقلان بار، بۇ ياخشىدۇر. مانا يېشىغا تەگكەن نېمىدىن قويدى. يېشىغا تەگكەن مالدىن بۇ سەل ياخشىراق بىر پاقلان بار. بۇ قانداق قىلىمەن دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنى بوغۇزلا. لېكىن ۋاپا قىلمايدۇ. ھېچقانداق بىر كىشىگە سەندىن كېيىن بۇ 6 ئايلىق، يەنى بۇ ھېلىقى پاقلاننىڭكى ئۆزى سەندىن باشقا ھېچقانداق بىر كىشىگە نېمە قىلمايدۇ، كىپايىچۇ قىلمايدۇ، پەقەت ساڭىچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ جامائەتكە، مانا ئاشۇ يەرگە چىقىپتۇ، چىققان ۋاقتى ئۆزىدە خۇتبىنىڭكى ئۆزىنى جامائەتكە قاراپ دەپتۇ. يەنى ئوقۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن جامائەتكە خۇتبىنى قانداق قىلىش كېرەك ئىكەن، قاراپچۇ ئوقۇشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. بابۇل ئەلەمىللەزى بىل مۇساللا. بۇ بىر بەلگىنىڭ بابىدۇركى، ناماز ئوقۇيدىغان مۇساللادا ئىدى. يەنى ناماز ئوقۇيدىغان جايدىكى بىر ئەلەمنىڭكى بابىدۇر. يەنى ناماز ئوقۇيدىغان جاينىڭ ئۆزىدە بىر بەلگە قىلىدۇ. بەلگە قىلىپ پۈتۈن جامائەت ئوقۇيدىغان، مەيدانمۇ جىق يوغان بولسا، نەگە كىرىپ، نەدە ئوقۇغان ئوقۇمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىل، قانداق قىلىڭ دەۋاتىدۇ؟ ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىگە بىر بەلگە قويۇپ، شۇ بەلگىدە ئاندىكىچۇ نامازچۇ شۇ يەردىچۇ ئوقۇيمىزچۇ دېيىش كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا، يەھيا ۋە سۇپياندىن. سۇپيان بولسا، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئابباس. ئابىس. دېدى ئابدۇراھمان، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىنچۇ ئاڭلىدىم. دېيىلدى ئىبن ئابباسقا. ئايا، ھازىر بولدۇڭمۇ سەن بايرام نامىزىغا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە سەن ھازىر بولدۇڭمۇ؟ چۈنكى ھەممە ئادەم بىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا 13 ياش ئەتراپىدا ئىدى دەپ. ئۇنداق بولغاندا 13 ياشتا بولغان ئادەمگە بالاغەت ئاساس يەتمەيدۇ. يەتمىگەندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا گەپ ئەمدى. 12 ياش، 10 ياش، 11 ياش، 10 ياش دەيدۇ. شۇ ۋاقىتتا بالاغەت رەسمىي يېتىپ يەتمەيدۇ. ئۇنداق ئۇ پەرز ئەمەس، ۋاجىپ ئەمەس. ئۇنداق بولسا شۇ سوراۋاتقان گەپ ماۋۇ تابىئىنلار. دېگەندىن كېيىن دېدى ئىبن ئابباس، ھە، مەن ھازىر بولدۇم. كىچىك بولسام نېمە بولدى؟ ھازىرچۇ بولدۇم. ولولا مكاني من الصغر. ۋە ئەگەر، ۋە مېنىڭكى ئورنۇم بولمىغان بولسا ئىدى، نېمىنىڭكى جەھىتىدىن؟ كىچىكلىك جەھىتىدىن. مېنىڭكى كىچىكلىك جەھىتىدىن ئىبارەت بولغان جايىم بولمىغان بولسا ئىدى، مەن ھازىر بولمايتتىم مەن بۇ نېمىگە، مېنى ئاشۇ نېمىگە، بايرام نامىزىغا ھازىرچۇ بولمايتتى. مېنىڭ كىچىكلىكىم بولۇپ قالغانلىق جەھىتىدىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ نېمە بولدى، ما يەردە ئەمدى. مېنىڭكى كىچىكلىكىم، مېنىڭكى جايىم بولمىغان بولسا ئىدى، مېنىڭ كىچىكلىكىمنىڭ جەھىتىدىن مەن ئۇنىڭغا نېمە بولمايتتىم، قۇربان بايرىمىغىچۇ ھازىر بولمايتتىم. ھا، مىنەس سىغەرى دېگەن شەھىد دېگەن نېمە مۇتەئەللىق. ۋە ئەگەر مېنىڭكى ئورنۇم بولمىغان بولسا ئىدى، كىچىك بولغانلىقىم جەھىتىدىن مەن ھازىر بولمايتتىم قۇربان بايرىمى نامىزىغا. مەن ھازىر بولمايتتىم. ئەمدى مېنىڭ ماكانىم بولمىغان نېمىگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئىككىسى نەۋرە. نەۋرە بولغان بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە تۇغقاندارچىلىقتىن ئىبارەت بولغان. بۇ نەرسە بولمىغان بولسا، مەن كىچىكلىكتىن مەن ئۇ قۇربان بايرىمىغا نېمە بولمايتتىم، ھازىر بولمايتتىم. شۇ مەن كىچىك بولساممۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىنداشلىق بولغانلىقىم ئۈچۈن مەن قۇربان بايرىمىغا نېمە بولدۇم، ھازىر بولدۇم، دەيدۇ. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى، ھازىر بولدۇم، بايرام نامىزى كەلدى. شۇڭا ئۆيدىن چىقتى. كىرىپ بىر، ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بەلگىگە، مانا كەسىر ئىبنى سەلتنىڭكى ھويلىسىنىڭ قېشىدىكى بىر بەلگىگە كېپتۇ. مانا، بۇ قانچە قېتىم يۇقىرىدا ئۆتۈپ كەتتى يەنە دېسە. شۇ چاغدا كەسىر ئىبنى سەلت دېگەن ئادەمنىڭكى مۇشۇ مەسچىتنىڭكى جەنۇب تەرىپىدە بىر ئۆي باركەن. بۇ مەيدان باركەن، شۇ يېرىم كىلومېتىرمۇ، 500 بىرەر كىلومېتىر نېرى تەرەپتە. بۇ يەردە كەسىر ئىبنى سەلت دېگەن ئادەم ئۆيى شۇ يەردە ئىكەن. شۇ يەردە بولغاندىكىن ئۇ يەردە شۇ بىر بەلگە باركەن. شۇ يەرگە كېپتۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كېلىپ ناماز ئوقۇدى، بايرام نامىزىنى. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارغا قارشى كەلدى. ۋاھالۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىلال بار ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارغا ۋەز ئېيتتى ۋە ئۇلارنى ئەسلەتتى ۋە ئۇلارنى سەدىقە قىلىشقا شۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆردۈم مەن بۇ ئاياللارنى، مېنى مايىل قىلىدۇ، پەس قىلىدۇ، ئۆزىنىڭ قۇلاقلىرىنى، ئۆزىنىڭ قوللىرىنى، نېمە قىلىدۇ؟ پەس قىلىدۇ. يەنى ئۆزىنىڭ قولىنىڭكى ئۆزىنى مۇشۇ پەس قىلىپ، يەنى سەدىقە بېرىڭلار دېگەن ئۆزىنىڭ قولىنى پەس قىلىپ قانداق قىلىدۇ؟ پەس قىلىپ قولىدىكى مۇشۇ بىلەكتىكى ۋە پۇتتىكى دېگەنلىدەك ئاشتاق ئالتۇن، كۈمۈش، بىر نەرسە كېرەك ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ ئالىدۇ. شۇنىڭ بىلەن مانا ئاتىدۇ. بۇ ئاياللار شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىلالنىڭ كىيىمىگە ئاتىدۇ. بىلالنىڭ كىيىمىگە ئاتىپ، مۇشۇنداق ئېپلا، ۋاي ئال، ماشىنا چۈش دەيدۇ. دەپ مۇشۇنداق دېدى. ئاندىن كېيىن ماڭدى، ماڭىدۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە بىلال. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيىگە نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىش تۈگەپ، ئايادا ھەممىنى سەدىقە ھەممىنى يىغىپ، شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيىگىچە ماڭىدۇ. مەن مۇشۇنىڭغا نېمە بولغانتىم؟ شاھىتچى بولغانتىم. دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ناماز ئوقۇيدىغان شۇ يوغان جاينىڭكى ئۆزىدە بىر بەلگە چوقۇپ بولۇشى كېرەككەن. شۇ بەلگىنىڭ ئۆزىگە ئەگەر بەلگە بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا ئۆزى بۇ يەرگە كىرىپ، ئاشۇنداق ئوقۇسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ مەۋئىزەتىل ئىمامى نىسائە يەۋمەل ئىدى. مانا بۇ ئاياللارغا مانا بۇ ئاياللارغا ۋەز ئېيتىشنىڭ بابىدۇر. مانا، ئىمامغا، ئىمامنىڭ ۋەز ئېيتىشنىڭ بابىدۇر ئاياللارغا بايرام كۈنى. بايرام كۈنىنىڭ ئۆزىدىمۇ ئاياللارغا نېمە قىلىش كېرەك؟ ئىمام ئالاھىدە ۋەزچۇ ئېيتىش كېرەك. دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مانا ئىككىنچى ئاساس مەنبەئى بولغان ھەدىسنىڭكى ئەڭ ئىشەنچلىك بولغان سەھىھ بۇخارىدا بار. بۇ يەردە ئەمدى ئاياللارنىڭكى ئۆزىگە ئىمامنىڭكى ۋەز ئېيتىش دېگەن گەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تەلىم تەربىيەنىڭ ئۆزى نەدە بولاتتى؟ مەسچىتتە بولاتتى. مەسچىتتە بولۇپ، ئەنە، مۇشۇ ھەر نامازنىڭكى ئالدى ئارقىدا، بولۇپمۇ ھەپتىدە بىر ئوقۇيدىغان جۈمە نامىزىدا. شۇنىڭدەك، مانا بايرام نامىزىنىڭ ئۆزىدە بۇ تەلىم تەربىيە شۇ يەردە ئېلىپ بېرىلدى. تەلىم تەربىيەنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئەرلەرنىڭكى ئۆزى داۋاملىق، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە تۇرۇپ ئۇنى ئۆگىنىتتى. ئەمما ئاياللار كەلگەن ۋاقىت ئۆزىدە باشقا ھەدىسكە ئاساسەن، يا رەسۇلاللا، بىزگىمۇ قىلىپ بەرسىلىكى قىلىپ بەردى، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق مانا بايرام نامىزى ۋە ھاكازا بولغان ۋاقىت ئۆزىدە ئالاھىدە بۇ تەلىم تەربىيە ئېلىپ، بۇلارنى نېمە قىلدى؟ ئۇلارغا تەربىيەلەيتتى. دىنىي ۋە مۇشۇ ۋەھىي كەلگەن بولسا، ھەممە تەرەپتە بۇنى ئۆگىتىتتى. بۇنىڭغا نېمە قىلدى بۇلار؟ مانا قىز بالىلار ۋە ئاياللارنىڭكى تەلىم تەربىيە ئېلىش، ئۆگىنىشتىن ئىبارەت بولغان ئىشقا ئۈچۈن بەك ئالاھىدە نېمە قىلغان؟ ئەھمىيەتچۇ بەرگەن. بۇ تاشلاپ قويۇشقا بولمايتتى. مانا بۇلار شۇنداق بولۇپ، ساھابىلەرنىڭكى ئىچىدە مانا ھەر ئەر كىشىلەرگە باراۋەر، ئەر كىشىلەرنىڭ ئۆزى باراۋەر كەلمەيدىغان شۇنداق دەرىجىدە ساھابىلەر ئۈچۈن چىققان ساھابە ئاياللار. تابىئىننىڭ ئىچىدىن چىققان، تارىخ بولغان ھەر قىزلىرىمىز، ئاياللىرىمىز ئۈچۈن چىققان. بۇ مۇشۇ تەلىم تەربىيەلەر ئۈچۈن بولغان. چۈنكى بۇ ئاياللار جەمئىيىتىمىزنىڭكى يېرىمى نېمە ئاياللار. جەمئىيەتنىڭكى يەنە بىر تەرەپتىن ئاساس كېلىدىغان تەرىپى نەدىن كېلىدۇ؟ ئاياللاردىن كېلىدۇ. چۈنكى ھەر ئىنسان ئاياللاردىن تۇغۇلىدۇ. ئاياللارنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ تەربىيەلەيدۇ. ئايال دېگەن ئاپا، ئانا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى رەسمىي نېمە قىلمىسا بولمايدۇ؟ تەربىيەلىمىسە بولمايدۇ. ئۆگەتمىسە بولمايدۇ. بۇ مائارىپنى چىڭ نېمە قىلىشى، ئۆگىتىش كېرەك. مانا دىنىمىزنىڭ ئۆزى ئىككىنچى ئاساس قانۇن بولغان ھەدىستە مۇشۇ بار. بار بولغاندىكىن بەزى يەرلەرنىڭكى ئورنىدا نېمە ئۈچۈن ئاياللارغا بۇنداق بېسىم قىلىپ، ئۇنى ئايرىمچىلىق قىلىدۇ؟ ھەتتاكى ئىسىمنى قويۇۋالىدۇ. ئىسىمنى قويۇپ قويۇش بۇ ھېچ ئۇيغۇنچۇ ئەمەس. بۇ يەردە تەلىم-تەربىيە ئېلىش، تەربىيەلىنىش ۋە مائارىپتىن ئىبارەت بولغان نەرسىدىن مەھرۇم قويىدۇ. بۇنى ئىسىمنى قويۇۋېلىش بىلەن ئۇنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. بۇ ھېچ ئەمەل قىلىش كېرەك. نېمە ئۈچۈن بۇ قىلمايدۇ؟ بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزغا ھاقارەتلەيدىغان، مۇشۇنداق كەمسىتىدىغان ئەھۋاللارچۇ يۈز بېرىدۇ. ئەمما ھەر ئادەم ئۆزىنىڭ دەردىنى ئۆزى بىلىدۇ. شۇ ئۆزىنىڭ ئەھۋالىغا قاراپ. ئەمما شۇنداق بولسىمۇ دىن دۈشمەنلىرى يامان. بىر ئىشنى 10، 10نى 100 ياكى يالغان گەپنى ئاپىرىپ بۆھتان چاپلاپ تارقىتىدىغان ئىشمۇچۇ بار ئەمدى. ئۇنداق بىر ھەقىقىي ئۇنداق بولمىغان بولسىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسھاق ئىبراھىم بىن نەسر. دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراززاق، دېدى ئابدۇراززاق، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنۇ جۈرەيج، دېدى ئىبنۇ جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئاتا، ئاتا بولسا جابىر بىن ئابدۇللا، دېدى جابىر، ئاڭلىدىم مەن، ياكى دېدى ئاتا. ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. تۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رامزان بايرىمى كۈنى تۇغان ئىدى. يەنى ئۆزىنىڭكى ناماز ئوقۇپ، ئاندىن بايرام نامىزىغا مەن بارىلى دەپ قىلغان ئىدى. مەن ناماز تۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردىچۇ نامازچۇ ئوقۇدى، بايرام نامىزىنى. شۇنىڭ بىلەن ئۇ باشلىدى دەپ تەپسىلى شۇ. باشلىدى شۇ بايرام نامىزىنىڭ ئۆزىدە شۇ كۈنلەردە نامازنى باشلىدى. يەنى باش ناماز ئوقۇدى. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ، ئۇ ۋاقىتتاكى تۈگىتىپ ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئوقۇيدىغان جايدىن نېمە قىلدى؟ خۇتبىنى تۈگىتىپ چۈشۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ قېشىغا كەلدى. ئاياللارنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارغىچۇ ئەسلەتتى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلالنىڭكى قولىغا نېمە قىلغان ئىدى؟ يۆلىنىك ئىدى. قارىغانچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بىلالنىڭكى بىر قولىنى تۇتۇپ، مۇشۇنداق يۆلىنىپ مېڭىپتىكەن. مەن مۇشۇنداق تۇرسىمۇ ئالاھىدە مەن ماڭالمايمەن يا مۇنداق بولۇپ قالدىم دېمەستىن، ئاياللارنىڭ قېشىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، مۇشۇ ۋەز-نەسىھەت دەپ، تەلىم-تەربىيە بېرىپ، مۇشۇنداق نېمە قىلغان، ئۆگەتكەن دىنىمىزنى. مۇشۇنداق قىلاتتى. ۋاھالەنكى بىلال بولسا، مېنى يايغۇچى ئىدى ئۆزىنىڭكى كىيىمىنى. تاشلايدۇ، مېنى شۇ كىيىمگە ئاياللار نېمە قىلىدۇ؟ سەدىقىنى شۇ تاشلايدۇ شۇ كىيىمگە. مانا بۇ ھەدىستە ھەممىنى، مۇشۇ ئاساس مۇشۇ مەزمۇن ئوخشاش. شۇڭا دېدىم مەن ئاتاغا. زاكاتە يەۋمۇل پىترى، ئايا بەرگەنمۇ شۇ ئاياللار، شۇ پىتىر كۈنى دېگەندىكىن، سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى بەرگەنمىتى بۇلار؟ دېسە، دېدى. شۇ جابىر، ياق، سەدىقە پىتىر ئەمەس. ۋەلىكىن ئۇ نېمىدۇر؟ ئۇنىڭكى بەرگىنى سەدىقىدۇر. يەنى سەدىقە ئېھساندۇر. كى سەدىقە بەردىلەر ئۇلار، شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇلار سەدىقە پىتىردىن باشقا سەدىقىچۇ بېرىدۇ. يەنى دېمەك، سەدىقە پىتىرنىڭ ئۆزىنىغۇ زادى بېرىش ۋاجىپ. ئەمما سەدىقە پىتىردىن باشقا بولغان، بۇ خەيرىي ئېھسان بولغان نەرسىنى ئۇنىمۇچۇ قىلىدۇ، يەنى مۇستەقىل. شۇڭا تاشلايدۇ ئۇ ئايال ئۆزىدىكى نېمىنى، قولىدىكى يەڭگىللىكنى. ۋە تاشلايدىلار. بىر ئايال ئۇنى تاشلايدۇ، ۋاي جەمئىي كەلتۈرۈپ، ئاياللار ھەممىسى نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ. دېگەندە دېدىم مەن، ئايا، كۆرەمسەن؟ بۇ ھېلىقى ئاتانىڭكى گېپى يەنە. ياكى بولمايدۇ، ئىبنى جۈرەيجنىڭ ئاتاغا قىلغان گېپى. ئايا، كۆرەمسەن؟ مېنى ھەق دەپ كۆرەمسەن، ۋاجىپ دەپ كۆرەمسەن ئىمامغا شۇ ئىش. ۋە ئەسلىتىدۇ، ئىمام ئۇلارنى شۇ ئەسلىتىدۇ. يەنى ئەرلەرگە خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن ئاياللارغا ئايرىم خۇتبە ئوقۇپ، ئايرىم تەلىم-تەربىيە بېرىپ قىلىدىغان ئىش. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇلارغا ۋەز ئېيتىش دېگەن گەپنى سەن ۋاجىپ دەپ ئېتىقاد قىلامسەن؟ دەپ، ئاشۇ ئىبنى جۈرەيج ئاتا دېگەن نېمىدىن، تابىدىن سوراپتۇ. سورىغان ۋاقتىدا دېدى ئاتا، جەزمەن بۇ ئىش، يەنى ئاشتا ئاياللارغا ئايرىم مۇشتاق تەربىيەلەپ، مۇشتاق قىلىشنىڭ ئۆزى جەزمەن ھەق ئىدى ئۇلارغا. ئۇلارغا نېمىدۇر؟ ھەقتۇر. ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. وما لهم لا يفعلون. نېمە بولدىكى بۇ ئادەملەر ئۆزىنىڭ دەۋرىدە؟ نېمە بولدىكى ما ئادەملەرگە قىلمايدۇ بۇ ئىشنى ھازىر؟ قاراپ باقسا خۇتبىنى بىر ئوقۇدى دەپ، ئەر كىشى ئادەم شۇنداق قىلىدۇ، ئاياللار ئاڭلىمايدۇ. بۇ ئىشنى ھازىر نېمە بولدىكى مەن بىلمەيمەن دەپ شۇ ۋاقىت ئۆزىدە ئايرىلىپ كېتىپتىكەن بۇ ئىش. پەيغەمبەر ئۇنداق ئەمەسكەن. شۇڭا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، ۋەز ئېيتقان ۋاقتى ئۆزىدە، تەبلىغ ئەھكام قىلغان ۋاقتى ئۆزىدە، بولۇپ بايرام نامىزىنىڭ ئۆزىدە، ئەرلەرگە قىلغاندەك ئاياللارغىمۇ ئايرىم قىلىش ۋاجىپ دەيدۇ. ۋاجىپ دەيدۇ مۇشۇ گەپكە ئاساسەن. چۈنكى پەيغەمبەر بۇ زاماندا مۇشۇنداق قىلغان دەيدۇ. بەزىلەر نېمە؟ بۇ ياخشى ئىش. بۇ ناھايىتى نېمە؟ ئەگەر ئاۋاز يەتمىگەن بولسا، ئەگەر ئىمام قىلىمەن دېسە، ئۇ ناھايىتى ئوبدان ئىش بولىدۇ. قىلمىسىمۇ ئەمدى ئۆزىنىڭكى يەنە كەلگەن ئەرلىرى بار، ئاكىلىرى بار، ئاچا-سىڭىل، ئاكا-ئىنىلىرى بار، بۇنىڭدا ئاڭلىۋالسا شۇ بولىدۇ دەپ بۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىبن جۈرەيج. ۋە خەۋەر بەردى ماڭا ھەسەن ئىبن مۇسلىم. بۇ كىشى بولسا تاۋۇس، تاۋۇس ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، مەن ھازىر بولغان ئىدىم رامىزان بايرىمىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناماز بايرىمىغا، رامىزان بايرىمى، رامىزان بايرام نامىزىغا ھازىر بولغان ئىدىم. ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە. مانا ئوقۇيتتىلەر، ئۇلار بۇ نامازنى خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيتتى. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇيتتى، بۇنىڭدىن كېيىن، يەنى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن خۇتبە ئوقۇيتتى. قانداق بولدى دېسە، مۇنداق ئەمدى. ئەھۋال شۇ. چىققان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى بايرام نامىزى ئوقۇيمەن چىقىپتۇ. گوياكى قارايمەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇ بىر زاماندىكى ئولتۇرغۇزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن. مانا ئۆزىنىڭ قولى بىلەن نېمە قىلىدۇ؟ ئولتۇرغۇزىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرلەر خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن چۈشۈپ ماڭىمەن دېسە، ئەرلەرمۇ نېمە قىپتىكەن، مانا يول ئېچىپ بېرىمىز دەپ قوپۇپ مۇنداق قىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغۇزۇپتۇ. يا قوپماڭلار دەپ، ئاندىن كېيىن ئالدىنى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىگە يارىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئەرلەرنىڭ سېپىنى. ئەرلەرنىڭ ئۆزى سېپىنى يېرىپلا، قوپتۇرمايلا شۇنداق ماڭغاننى نېمە قىلدىم، كۆردۈم دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خۇتبىدىن پارىغ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە؟ ئاندىن ئالدىنى قىلدى، ھازىر يالىدۇ. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ قېشىغىچە كەلدى. سەپنى يېرىپلا ئەرلەرنى ئولتۇر، سەن قوپما دەپ. شۇنىڭ بىلەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە نېمە بار؟ بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئەييۇھەن ناسۇ ئىزا جائەكەل مۇئمىناتۇ يۇبايىئنىكە دېگەن سۈرە مۇمتەھىنىدىكى بۇ ئايەتنى ئوقۇدى. ھەي پەيغەمبەر، قاچانكى ساڭا مۇئمىن ئاياللار كەلسە، ھالىتىكى ساڭا بەيئەت قىلىدۇ. مەن سېنى بەيئەت قىلىمەن دەپ كەلسە، نېمە دەيدۇ؟ بۇ ئايەتنىڭ ئاخىرىچۇ بار. مانا مۇشۇ ئايەتنى ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن دېدى. مانا بۇ ئايەتنى ئوقۇپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەنتۇننە ئەلا زالىك دېدى. ئايا، ئەنتۇننە، يەنى ئايا سىلەر ئاشنىڭ ئۈستىگىمۇ. يەنى ئاللا تائالا ما يەردە مۇئمىن ئاياللار ساڭا بەيئەت قىلغان ۋاقتىدا سەن ئۇلاردىن بەيئەت ئال. نېمىگە؟ ئاللانىڭ بىر ئىكەنلىكىگە، زىنا قىلماسلىققا، بۆھتان چاپلىماسلىققا، مانا ناماز ئوقۇيدىغانلارغا دېگەندەك مۇشۇ مەزمۇندا ئايەت بار. مۇشۇ ئايەت ئاخىرى شۇ. مانا مۇشۇنىڭغا بولۇپ بەيئەت قىلامسىلەر سىلەر؟ مۇشۇنىڭغا بەيئەتلىكمۇ سىلەر؟ دەپ مۇشۇنداق سۆز سورىدى. سورىغاندىن كېيىن دېدى بىر ئايال، ئۇلارنىڭ ئىچىدە بولغان بىر ئايال. مانا جاۋاب بەرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سوئالغا، بۇ بىر ئايالدىن باشقا ھېچقانداق بىر ئايال جاۋاب بەرمىدى. بىر ئايال جاۋاب بېرىپ دېدىكى، ھە، بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشۇنىڭ ئۈستىگە بەيئەتچۇ بېرىمىز، قول بېرىمىز سىلىگە، دېدى. مانا بىلمەيدۇ دەيدۇ ھەسەن. بار ھېلىقى ھېلىسى رىۋايەت قىلدىكى، ئاۋۇ ھەسەن ئىبن مۇسلىم دېگەن ئادەم دەيدۇ. بۇنى ئىبنى جۈرەيج دەۋاتىدۇ. ئىبنى جۈرەيج دەيدىكى، ھەسەن ئىبنى مۇسلىم دېگەن ئادەم بىلمەيدۇ، كىم ئۇ ئايال؟ ئەگەر بىر ئايال قالغان ئاياللارغا ۋەكالەتەن سورىدى، دېدى يا ئەمدى. بۇ ئايال كىم؟ ئىسمى نېمە؟ بۇنى شۇ بىلمەيدۇ. دېدى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەتەسەددەقنە. پەتەسەددەققەن، سەدىقە بېرىڭلار، دېدى. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، ئاياللار سەدىقە بېرىمىز دېدى، شۇنىڭ بىلەن يايدى. بىلال ئۆزىنىڭ كىيىمىنى نېمە قىلدى؟ يايدى. يېيىپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممە لەكۇننە پىداتە ئەبى ۋە ئۇممى. ھە، مانا ھەلۇممە دېگەن نېمىگە؟ ئالدىراڭلار، قىلىڭلار، ئىشتىك قىلىڭلار، لەكۇننە، سىلە ئاياللار. ھەر ئاينى سىلە ئاياللار. كۇننە دېگەن نېمە؟ سىلە ئايال. سىلە ئاياللار ئالدىراڭلار. ۋاي ئىشتىك بولۇڭلار، ۋاي بېرىڭلار. مېنىڭ ئاتام پىدادۇر، مېنىڭ ئاتام ۋە نېمە؟ ئاپام. مېنىڭ ئاتام بىلەن ئاپام پىدا بولسۇن دەپ بىلال مۇشتاق نېمە قىلدى؟ ما قالانىڭ زىمىرى بىلالغا يانىدىكەن. ئانداق بولغاندىكىن، مۇشتاق بولۇڭلار، ئىشتىك بېرىڭلار. ھازىر ۋاي، ئاتام بىلەن ئاپام سىلىگە پىدا بولسۇن. مەن سىلىگىچۇ پىدا بولۇپ، ئۇ ئاتام بىلەن ئاپامنى سىلىگە مۈشكۈلچىلىك بىر ئىش بولۇپ قالسا، ئۇنى بېرىپ مەن سىلىنى قۇتۇلدۇرالاي دېگەن گەپ، پىدا دېگەن شۇ. مۇشتاق بولسۇن دەپ مۇشتاق شۇ دەيتتى. شۇڭا تاشلايتتى بۇ ئاياللار قولىدىكى مانا سۆكىلەرنى ۋە ئۈزۈكلەرنى، خاۋاتىم، ئۈزۈكلەرنى تاشلايتتى بىلالنىڭكى كىيىمىگە. دېدى ئابدۇراززاق، پەتەھ دېگەن بۈيۈك ئۈزۈك. كى بېرىتتى، بۇ بۈيۈك ئۈزۈك جاھىلىيەتتە بار ئىكەن. جاھىلىيەتتە ئاياللار سېلىۋالغان يوغان ئۈزۈك باركەن، بۇنى پەتەھ دەيدىكەن. بۇ پىززە دېگەن گەپ. ئەمما شۇ بېرىتتى. بۇنى ئەرەبلەر شۇ ۋاقىتتا پەتەھ دەيدىكەن. چۈنكى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئاياللارنىڭ ھەر خىل زىبۇ زىننەتلىرى بار، ھەر خىل ئىسىم بىلەن، ھازىر مۇشۇنداق ئاتايدىغان ئىش بار. ئانداق بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بايرام نامىزىنىڭ ئۆزىدە ئاياللارغىمۇ ئالاھىدە تەبلىغ قىلىپ، مانا ۋەز ئېيتىپ، ئۇلارنىچۇ نېمە قىلغان؟ تەلىم-تەربىيەچۇ ئېلىپ بارغان. يەنى مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. ئاياللارنى تاشلاپ قويۇشقا بۇچۇ بۇ نېمە قىلمايدۇ، بۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. ئەمدى دېمەك، يەنى ئىسلام دىنىمىز مۇشۇنداق تەلىماتقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەمدى بۇ يەردە قىز بالىلار ۋە ئاياللارنىڭكى ئۆگەتمەيمىز، بۇ يەردە ئۆينىڭ ئادىمى ما ئىشنى قىلىش كېرەك دېگەن گەپ نەدىن چىقىپ قالدى؟ مانا ئىسلام دىنىمىزنى بىلىش ئۈچۈن جەزمەن قۇرئانى كەرىم، ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى ۋە شەرھىسى بولغان مانا ھەدىسكە مۇراجىئەت قىلىش كېرەك. ئاندىن كېيىن دىنىمىزنى بىلىمىز. بۇ يەردە ئا ئادەم مانداقتى، ما ئادەم دىن دېگەن مۇشتاق، ئۇ ئادەم ھېساب ئەمەس. بىز ما قۇرئان بىلەن ھەدىسنى ئاساس قىلىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن دىننىڭكى ئۆزىنى توغرا بىر شەكىلدە بىلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن مانا ھازىر ئوقۇۋاتىمىز. بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، ھەدىستە قەيەردە ئاياللارنى نېمە قىلماڭلار دەپ بار؟ نەدىن چىقتى بۇ گەپ؟ مانا مۇشۇنداق ھەر خىل، مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولمىغان، مانا مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىچە ئوتتۇرىغا چىققىلىق. بۇنىچۇ ئوتتۇرىغا چىققىلىق. ئەمدى بۇ ئىنسان بولغاندىن كېيىن ھەر خىل تەبىئەتتىكى ئىنسانلار بار. بۇنىڭغا رەسمىي ئىسلام دىنىغا ئۇ ئادەمنىڭ ئۆزى يۈزىچۇ كىرىپ بولالماقلىق. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىدىكى كۇپۇر، يەنى دىنغا كىرىشتىن بۇرۇن ياكى دىنغا كىرىپ ئاتا-ئانىسى مۇسۇلمان بولسىمۇ، بەزى قىلىق، بەزى نېمىلەرنىڭ ئۆزى جاھىلىيەت دەۋرىدىن، يەنى كۇپۇر دەۋرىدىن كەلگەن يا كاپىرلار يۇقۇۋالغان ئىشنىڭكى ئۆزىچۇ شۇ. ئۆزى شەخسىي مەنپەئەتى ياكى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى دەپ، ئۆزىنىڭ مەلۇم بىر پايدىسى دەپ قىلىۋالغان ئىشلارنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن بۇنى دىنىغا ياڭزاپ ئاپىرىپ، مۇنداق بولدى، ئانداق بولدى دەيدىغان ئىشچۇ بار. مانا بۇ رەسمىي دىنىمىزنىڭكى قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇل تەھرىپ شەكلىدە بولغان يەھۇدىيلارنىڭكى ئۆزگەرتكەندەك ئۆزگەرتىشى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز دىنىمىزنى ئوقۇيمىز، بىلىمىز دەيدىكەنمىز، قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەت ۋە ھەدىسىگە مۇراجىئەت قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن دىننىڭكى ئۆزىنى 100% نېمە قىلالايمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقالايمىز. شۇ ھەدىسنىڭكى ئىچىدىكى ئىمام بۇخارىي، ئۇنىڭدىن قالسا سەھىھ مۇسلىم، ئۇنىڭدىن قالسا تىرمىزى، ئەبۇ داۋۇد دېگەندەك، مانا مۇشۇ ھەدىسلەردىن چىققان ھەدىسلەرگە ئاساسچۇ قارىشىمىزچۇ كېرەك. مانا بۇ. ئاندىن كېيىن قاراپ تۇرۇپ، بۇنى بىلىپ، تەتقىق قىلىپ، ئىشىنىپ، تەكشۈرۈپ، ئاندىن كېيىن بىر نەرسە دېيىشىمىز كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دىنىمىزگە ئېتىقاد قىلىپ، ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن گەپ قىلىشىمىز كېرەك. بولمىسا ئۇنى ئوقۇماي تۇرۇپ، ھېچقانداق ئۆمۈردە بىر نەرسە يوق تۇرۇپ، دىننىڭ ئۈستىگە گەپ قىلغان ئىشچۇ بار. جاھىل، نادان، ئاڭسىز. مانا دىن مۇشتاق دەۋاتىدۇ، پەيغەمبەر مۇشتاق قىلدى دەۋاتىدۇ بۇ يەردە. بۇ يەردە نېمە ئۈچۈن نەدىن كېلىپ قالدى بۇ؟ مانا ئاللا تائالا ھەممىمىزنى ئىسلام دىنىمىز بويىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇجاھىد كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.